Rabbiiti. قل هل أنبئكم قل jii yaa Muhammadow hal unabbi'ukum mee isinii odeeysuu بشر bisharri waan hamaa ta'e من ذلك min مثوبة dhaalika waan isin nuun jettan kanarra mathuubatan ji'a galataatti عند الله Rabbi biratti qarra hamaa من لعنه الله nama Rabbiin rahmata isaarraa fageeyse وغضب عليه وغضب عليه qarra dallane وجعل منه isaan irraa القردة kan godhe alqiradataa jaldeessa kan irraa godhe والخنازير harkan roobaa kan irraa godhe وعبد الطاغوت warra sanama gabbaru kan isaan irraa taasise وقوله ammaas jecha Rabbiiti. قال الذين غلبوا qaala ni jee alladhiina ghalabuu warri injifate jaan على أمرهم amrii ijoollee godaa irratti warri injifate jaan لنتخذن عليهم مسجدا masjida irra jajjaarranna jaalli sufahaa'i aqlihim aqliin isaanii gowwaa ta'uudhaaf jecha jedha ayyee عن أبي سعيد رضي الله عنه lisakaafati cuquulihim aqliin isaanii gowwummaa qabaatuuf jecha jedhan malee shari'aa isaaniitii heeyyameedhaafii miti gowwummaa aqlii isaaniitiif jecha lanattakidanna calayhim masjidaa jedhan harkirra hoddu duuba hoo. عن أبي سعيد رضي الله عنه أبي سعيد الراين سيودي سامال جا أن رسول الله صلى الله عليه وسلم رسولي قال قال نجي لتتبعن لتتبعن ديم جراتا سنن من كان قبلكم سنن تزجرا سنن تزجرا خرا والرئيس درا ديم جراتني حذو القذة بالقذة حذو القذة بالقذة لا ولا وقت تيسيت كان جنبين أكلا ونخو والقطعة خرا ثاني والقطعة بدعا ثاني عدا ثاني جنادي متيسنجي وان إنسان قرن مو سنجي أي حتى لو دخلوا حتى لو دخلوا أدون اللي سينني جحر دب جحر ضب قد وركل اللي وصو سينني لدخلتموه هم جل سينتن تكتي قالوا يا رسول الله يا إرقى ربي جان اليهود والنصارى يهودا نصارى بانتا قال فمن إن يريجين أخرجاه أخرجاه بخاري مسلم وديسا ولمسلم عن وفيان ولمسلم مسلم ابن جيرة عن وفان ثويان عن ثويان رضي الله عنه عن صوبان ثوبان الراوديس قال أن رسول الله صلى الله عليه وسلم قال نبي جي إن الله زوالي الأرض إن الله رب العالمين زوالينا في مري الأرض دچي ولنا مري فرأيت دوبني نركي مشارقها بحسيتي في سنة سيتي نركي جيك بحسنا إدو نركي ومغاربها سنة سيتي نركي جيخاو وإن أمتي أمني خيّة سيبلغ ملكها غنا موتمان سيغا وجراتا ما ذو يلي ما ذو يلي وان نامر من آيسير روان نامر من نغايا وأعطيت الكنزين وأعطيت نكنمي الكنزين هوري لمن نكنمي الأحمر ديما في أدين نكنمي ميتازك إدتشي خيزا قررتش ربنا في غن أمة خيّة وإني يعني سألت ربي خونين كده لأمتي أمة خيّة خده ألا يهلكها إسي هلاكو لبون كده في بسنة بعامة أبار والقياتي وألا يسلط عليهم أبار والقياتي أمة خيّة نرانا لكن يا ربي يجون كده وألا يسلط عليهم أمة خيّة موسسنين كده عدوا عدوي من سوى أنفسهم لبو ساني الراخنتين الرتن الراخ موسسنين كده فيستبيح جتون خموهة بيضتهم كل ساني خموهة نرات موسسين عدوي خافرة إسلام قوتو قدتري جل أولفت شريعة دلقو خان أورك يا رب نرى الرتن كاين الرتن موسسين جي خده آية وإن ربي كي قال لي ننجي يا محمد إذا قضيت قضاء فرد مرتدك وقام مرتيس فإنه لا يرد فإنه فردين كجسر لا يرد ديب فمبر وإني أني أعطيتك سيفين كن لأمتك أمة خيتيف سيفين كن ألا أهلكهم إسان لا كودبو بسنة بعامة أبار والقياتين لا كودبو سيخن وألا أسلط عليهم إسان الرموس سودبو سيخن عدوي من سوى أنفسهم لبو ساني الراخنتين فيستبيح بيضتهم هند ساني خموهتو ولو اجتمع عليهم ودر ولقبمه جي من بأقطارها نمون مقادة تجرو هندي ودر ولقلنه حتى يكون بعضهم هم غرين ساني تهوت غرين ساني تهفا دمالي جج. يهلك بعضا. Gariin isaanii garii kan halaaku faa amma ta'utti jira. ويسبي بعضهم Gariin بعضا. isaanii faan garii halaaku, gariin garii haa booji'u malee. ويسبي بعضهم بعضا. Akkana jechuun ummatuma kan kee kana faa walitti kaasee haayifumaa faa wal gatanii wal booji'anii malee aduwwii biraa ka isaan irraa hin tahin irran moosisee hunda isaanii kan ukkaamsu irran kaayu jee. Ifi immoo walaa nyaatanii jee. Ifi wal nyaachuu kana keessa Rabbiin dilii nurraa buusumaaf, akhiratti immoo ajirii godhumaaf wal nyaachise haaya. ويسبي بعضهم بعضا. Gariin isaanii garii kaboojuu faa amma ta'utti jee. ورواه البرقاني. Barqaaniin ni odeeyse. في صحيح. Sayya isaa keeysatti. وزاد. Ni ide. وإنما أخاف على أمتي. Ummata kiyya irratti wanni niin sodaadhu. الأئمة. Ala'immatul mudilliina. الأئمة المضلين. Imaamman jajallaan irra sodaadha, kabiira shirkii, kabiira qarxaasaa, kabiir gululee. وإذا وقع عليهم. Ummu seyfu abaleen ogurratti argamte, abaleen ogurra qubatte, lam yurfa an fuudhamin jee. إلى يوم القيامة. Amma guyyaa qiyaamaatti irraan fuudhamini. Isaan haa fixu suni, isaan haa duguugu je. Isaan Rabbi isaan haa fixu. Imaamman jajallaa suniin ummata kiyyarraa sodaadha je. Kabiira badaa ka ummata shirkii qabsiisu, ka qarxaasa qabsiisu, kan karumantaan ummata yaasu kanaan irraa sodaadha haya. ولا تقوم الساعة. Qiyaamaan hin taatu. حتى يلحق حي. Hattaa yalhaqa amma dhaqqabutti hayyun jechuun qabiilaan takka min ummatii ummata kiyyarraa kan ta'an bilmushrikiina mushrikatti amma dhaqqabanitti. حتى تعبد فيه. وحتى تعبد jiisa tolchi. حتى تعبد. Waaw kabaabar وحتى تعبد amma gabbartutti immas. وحتى تعبد الفئام. Alfiyaamu jammaan ummata kiyyarraa tahan. من أمة الأوثان. Alawthaana taabota amma gabbaranitti jee. وإنه سيكون. وإنه بر سيكون تهوف جراتا. في الأمة. في أمتي أمة كيا كيسا نتها. كذابون. كذابون. 30. خجبوتا تا 30 30 فاتها. كلهم يزعم. شفت ثاني نجا. أنه نبي. النبي لو ما يفينجا. وأنه خاتم النبيين. أنتم وأنا خاتم النبيين جي نبي أنا مو بود نبيوتاتي نبيين برانا بودن رفو كزكو بقبات جي. لا نبي بعد. بعدي جي. بعدي. نبودا نبيين بران تاني. ولا تزال طائفة. ولا تزال وان ديمت. طائفة. طائفان تك من أمتي أمة غيرا. على الحق. أقرت توران ديما. منصورة. tumsamtuu ta'urraan deeman. لا يضرهم. Isaan hin miidhu. من خذلهم. Namni isaan xiqqeessu. حتى يأتي أمر الله. Amma qiyaamaan dhuftutti. تبارك وتعالى. Qullaa ol ta'e Rabbiinii jedhe haa qatti aanu. Hayyee. بسم الله والصلاة والسلام على رسول الله. صلى الله عليه وسلم، hayyee. أدلة هذه الشروط. Daliilan shartii tanaa dubbanna. من كتاب الله تعالى. Kitaaba Rabbii irraa jee. ومن السنة رسول الله. صلى الله عليه amma sunnaa rasuulaa irraa daliila dubbanna. دليل العلم. Daliilli cilmiidhaa لا إله إلا الله macnaa isaa beekuudha keenni sun daliilli isaa. قوله تعالى. Jecha Rabbiitii mire. فاعلم. فاعلم beeki. أنه لا إله إلا الله. أنه بر لا إله haqaan gabbaramaa Rabbi malee hin jiruu beeki. وقوله. Ammas jecha Rabbiiti. إلا من شهد. إلا من شهد بالحق nama tawhiida ragaa bahe malee, nama لا إله إلا الله ragaa bahe malee. وهم يعلمون. Haala macnaa sii beekaniinii jaakunis. أي لا إله إلا الله. لا إله إلا الله warra ragaa bahe malee. وهم يعلمون. Haala beekaniin jee. بقلوبهم. Qalbii isaaniitiin. ما نطقوا. Waan isii dubbatan sunii kaasi. بألسنتهم. Waan arrabaan dubbatan sunii kaasi. ومن السنة. Hadiisa irraa inni jira. ومن السنة الحديث الثابت في صحيح. Hadiisa sahiha keessa ragga'ee jira. عن عثمان رضي الله عنه Usmaan قال irraa قال رسول odeeffame. الله. صلى الله عليه وسلم rasuul jee. من مات. من مات namni du'e. وهو يعلم. Odoo beekaa qabe haala beekuun. أنه لا إله إلا الله. Rabbi malee gabbaramaan kan jiru haala beekuun. دخل الجنة. Jannata seene. ودليل اليقين. Daliilli yaqiinfatu. قوله تعالى. Jecha Rabbi olaaneeti. إنما المؤمنون. Muumintoonni bar. الذين آمنوا. الذين آمنوا بالله ورسوله جي. ور ربي في إرقما ربي لقومسي. ثم لم يرتابوا. إيقاسي خنين شكني. وجاهدوا. خنقبساواني. بأموالهم. وريسانيتين. وأنفسهم. لبوزانيتين. في سبيل الله. أرى ربي خيزتي. أولئك هم الصادقون. والرئيمان لقومسي جامن. واشترط. نشرت ربي. في صدق إيماني ثاني لغاته خيز شرطي قده. بالله ورسوله. ربي رسولتي أمنون لغاته خيز شرطي قده. كونهم. توساني شرطي قده. لم يرتابوا. خنين شكني توساني شرط جاء. أي لم يشكوا. خنين شكني توساني شرطي قده. شك نتاتو يجوها. أي فأما مرتاب. فأما المرتاب أما شكان قدين شكوا لا إله إلا الله شكوا. فهو من المنافقين. منافق الرأي جامع. سبحان الله. آية. بسم الله الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. الرابع عشر غلاف رفانجي. محبة بعضهم. أي وانقرتي أهل السنة والجماعة بكمني نرى تكغنوتنا محبة بعضهم قرين ثاني جالة شودجي. لبعض قري جالة شود قرين ثاني قري جالة أهل السنة والجالة جي. وترحم بعضهم. وترحم بعضهم قرين ثاني رحمة غرسول على بعض قريرة رحمة بوسود ربي رحمة وبلوجي ولي خدتا أدوية في وتعاونهم ولغرغارو ثانيتي. وترحم بعضهم على بعض نينكني ولرحمة مولي تلوت نتها رحمة ولي خدتشو فيس نتها لچوك بنك رحمة وليف كدتا الدو ثانيت اللي وليف تلت آي وتعاونهم ولي في اللي غرغارا فيما بينهم الدو ثانيت ولي غرغارو نبيكمن. وسد بعضهم. غرين ثاني شفوراني بكمن. لنقص بعض. إرنا غري نما شفوراني بكمن ملي أي قاوا ولي بنني ولا متني والتكيسون قبل. ولا يوالون يجون أي ولا يوالون ولا يعادون ولا يوالون إن أنت فتنجي نمتك جالتني متنفتن. ولا يعادون عدوا فتني تجبني في الرامران. إلا على الدين. دين ما يجمل خجالة دين يجالة خجبني دين ما يجبن دين يجنم جالتون إيماننا ما إداتي دين يجنم جبونيس إيماننا ما إداتي أهل السنة والجماعة خناني بك ممكنولا نما دين دي ديني جبن نما دين كبتني جالة جب. وبالجملة. ولا يعادون انطلاتهم فتن إن أدوهم فتن ججو إلا على الدين دين الرت مليجي نما دين ربي دي دي قطوهي دي دموني جبني قطوهي دي كيبل موني أنتي فتني جالتنجي. وبالجملة قوتمتو فهم أحسن الناس إجاني الرقوقوكو نما دي أخلاقا جيا حالات قوقوكو. وأحرصهم على زكاة أنفسهم. وأحرصهم من رب اللوسانيت على زكاة أنفسهم لبوساني كل كل سورتي. بطاعة الله تعالى. أعربتي لبوساني كل كل سورة نبولا. وأوسعهم من رب اللونماتي. أفقا جتشون وقلالتي رب اللونماتي. وأبعدهم. الرفقونماتي. نظرا. قلال جتي الرقفقورا. تكما نظرا نيني في أفقا تكما. وأرحبهم الربلا نماتي بالخلاف. خلاف دفتك صدرا قوم بلتنجي خلاف قوم بلتنجي خلاف تتكا دفيچ وللولا أي وأعلمهم الربي خانماتي بآدابه. أدب إسلام ما وأصوله. أصول إسلام ما حدبي خنجيسا أدب إسلام الناتي في أصول إسلام الربي خانماتي لا وانا دبا خيسجي والك خلافا خلاف متك جنتم قوم بلتني بر دبر اصول خيزت مو والخلافا توحيد خيزت توحيد دي خابر جنيني جبني بر دبر الربي غنمات اصول في ادبه آية اصول فروع. وصفوة القول. قليل لدبي في مفهوم أهل السنة والجماعة. أهل السنة والجماعة فهموا خيزة دليل لدبي أنها يسين الفرقة التي وعدها النبي صلى الله عليه وسلم. فرقان يبوم بلم قول بلم يفسني بالنجاة. نجباني خنبين بلم من بين الفرق. فرقة عليه فرقة عليه بلا خيسة ورنجاب وخجيسا. ومدار هذا الوصف. ومدار نانون هذا الوصف وصفي خنا. على نانو وصفي خنا على اتباع السنة. سنة هردف الرتخة. وموافقة ما جاء بها. وموافقة قتمرت ما جاء بها وان سنة خيسر دفع قتمنجي. الاعتقاد. عقيدة روان حديث القرآن خيسر دفع قتمني خنان وصف منسى. والعبادة. من الاعتقاد والعبادة عقيدة في عبادة الرا وان حديث القرآن سنة خيسر دفع قتمن. والهدي. عقيدة زكما حديث القرآن خيسر دفع تفهمن. عبادة كما حديث القرآن خيسر دفع جلدي من ملي ابتداع اتني دي انجج بداع. والهدي كجلو خيستيس خرا نبي وردفو خيستيس خوان ودفع جلدي من. والسلوك. اخلاق انيس. والسلوك والاخلاق. اخلاق في سلوك معنى واحد جمعان متكو. وملازمة جماعة المسلمين. جماعة إسلاما كبچو خيستيس كما حديث القرآن دفنيني قتمن جج. كما حديث القرآن قتمن جماعة إسلاما كبچو خيستيس. وبهذا خنمان جين لا يخرج. وبهذا خنمان لا يخرج به. تعريف أهل السنة والجماعة. تعريفنا أهل السنة والجماعة حدنا أهل السنة والجماعة عن تعريف السلف. حد سلف الراجم بو خاطكما. وقد عرفنا تعريفني أهل السنة والجماعة تعريف ما سلف صالح. سلف الجمال أهل السنة والجماعة جمال يوجان تعريف نساء خنوما دبرسنة خنا خنوما أهل السنة دبرسنة خنا تعريف أهل السنة والجماعة دبرسنة يبقى دبرسنة تعريفني أهل السنة في تعريفني سلفا حكم سين جنة دبرسنة أي سلامني في أهل السنة حكم لا وت أهل السنة والجماعة وده يجرو وت سلفي جامنا لك أهل السنة جامنا وجه سري خنوم سلفيين في أهل السنة والجماعة توكما ما لسلفيين في أهل السنة غراغرم ما قبني إن قبن توكما سنجي توله. وقد عرفنا دغا بيس عرفنا جچون بيسفنه تعريف غوني أن السلف سلفوني هم العاملون بالكتاب. هم العاملون بالكتاب والقرآن الدلقو تعريف غوني. المتمسكون بالسنة والرسولنا نبي محمد قبته عرف تعريف غوني همني. إذن أكست دوبا بالسلف إيجاسو سلفني هم أهل السنة. إسانو أهل السنة مها سلفني أهل السنة ما ملي سلفي خدموت أهل السنة والجماعة في جنة خنا خنا سلفي لا تيو سلفي في جنة ملي مكان خنا وفرت ملي يخانا تبان برا إخوانا فارسين جا أهل السنة والجماعة ده يشونو جادا مالو نبرة تادبر باتو بتانغا أتي أهل السنة والجماعة ما تعريف نساني جلال من توكما سلف يجوني في أهل السنة توكما تعريف التونو الذين عناهم النبي صلى الله عليه وسلم. النبي ربي اتفاد سن وأهل السنة. فالسلف سلفنهم أهل السنة. أهل السنة الذين عناهم النبي خنبي اتفاد وأهل السنة أهل السنة هم السلف الصالح. سلف صالح. ومن سار على نهجهم نمني منهج ثاني ردي من أهل السنة والجماعة ومسنجي. وهذا هو المعنى الأخص. معنى خيسور معنى خاص قد تفهمتو تاتي أهل السنة والجماعة. أهل السنة والجماعة فيخرج نبا من هذا المعنى معنى خنا خيسا جبها كل طوائف المبتدعة كل فرقة عليه بدعة خنا رجبها لا معنى خنا خيسا قال أهل السنة خيسا سنة سنة رنجرن كاي كم أهل السنة في جيتو دنده أما صوفيان فان أهل السنة في جيت ما مالين سنة رجبتن جنة دبيتو موداني مولود أقلوداني خن سنة جامع نبي دلقي أبا بكر دلقي عمر عثمان دلقي تابعات دلقي أتباع التابعين دلقي ما إنسان سنة سيني إنسان على السنة متى على المبتدع رومين نان أي هجي لا على السنة في جتون هجي لا هجي ته سنة نبي أردو فراني ملي أفاني مكاو كوكابا فشومتي أبدا قولوا لي جيت آية. وأهل الأهواء وأهل الأهواء والرفدي لبو جل ديما كان خيسا قلن سنجال سنة خيسا قلن والرفدي لبو جل ديمي إيه بدعة دادا بافته مكا أهل السنة كان خيسا قلن دنده. كالخوارج. Khawaarijaa fa warri bidaa sun. والجهمية. Jaamiyyaa fa warri bidaa sun. والقدرية. Qadariyyaa faadha. والمعتزلة. Mu'tazilaa faadha. والمرجئة. Murji'aa faadha. والرافضة. Raafidaa warra shi'aa faadha. وغيرهم. وغيرهم ka isaan hin ta'in faadha. من أهل البدع. Warra bidaa irraa kan tahan. ممن مسلكهم. Mimman salakuu ji. ممن مسلكهم. Mimman maslakuhum jee. مسلكهم. Mimman salakuu maslakahum nama karaa isaanii seene hundarraa kan ta'an jechuu kiyya akkas jedha. Mimman salakuu maslakahum nama karaa isaanii qabatee seene hunda maqaan kanuma siin jee. Nama karaa jara jaamiyyaa fi karaa jara mubtadi'aa kana kan seenan hunda. فالسنة. فالسنة سنان. هنا. هنا أست تقابل البدع. تقابل البدعة. مقابل بدعة جرت فالله بدعة رجرت سنة نتي نتني سنة مقابل بدعة جرت له. فالسنة هنا تقابل البدعة. سنة يقول نفعل سمال بدعة رجرت. والجماعة. والجماعة. جماعة يقول إنه تقابل الفرقة. تقابل فالة الفرقة فرقة في سن فالة. أهل السنة يقول أهل السنة لا أهل البدعة بدعات مقابل سيجي أهل الجماعة لأنن لا أهل الفرقة أنت ورا فرقاتي متيجو كده جري ورا فتقاتي متيجو تقابل الفرقة فرقة خنات مقابل سيتي وهو المقصود في الأحاديث. حديث كده تغناها ملما التي وردت تندفت في لزوم الجماعة عليكم بالجماعة يقول نبينا تنات فدمه والنهي عن التفرق الدابو الراغد أوركتجي. فهذا الذي قصده. فهذا هنا الذي قصده سامله ترجمان القرآن. ترجمان القرآن خامل سمكنا عبد الله بن عباس. عبد الله بن عباس خته في تفسير قول الله تعالى ساري ربي غيظت كنمجي يوم تبيض وجوه يفول غريم افتين تدفا وتسود وجوه فول غريم خغراچوم تدفا يچوزن كيستي قال جيغنو اني تبيض وجوه اهل تبيض نفتين تني اداتي وجوه اهل السنه فول اهل السنه دا نفتين تجي وتسود والجماعه فول اهل السنه والجماعه نفتين تي وتسود نغراچوم تي وجوه اهل البدعه والفرقه فول ور بدعه في ور فرقه هندنو نغراچوم تجي ولفظ كذا فسرك عبد الله بن عباس. أي انظر تفسير المكثر الآلي سورة آل عمران كيس. ولفظ السلف الصالح لفظ سلف الصالح يرادف نقتمت مصطلح أهل السنة والجماعة كينون أهل السنة والجماعة قتمت سلف الصالحين في أهل السنة والجماعة كينون متكر رجلا تعريف نساني أكو متكر جماعة كما يطلق عليهم أكو ميزان الرتو دبتمت أهل الأثر أهل الأثر أكما أهل السنة تنقو غري أهل الأثر جامتتي سلفانيس أهل السنة نين أهل السنة نين سلفانيين أكما مزمكا هدو خبرة أهل الأثر جنت وأهل الحديث أهل الحديث زكاة وطائفة المنصورة طائفة المنصورة أكما ينت والفرقة الناجية فرقة الناجية أكما ينت سنتي سلفاني في أهل السنة نستوكما جي وأهل الاتباع أهل الأثر أثر يجون الحديث يجون أهل الحديث يجون أهل الأثر وأهل الحديث الرد بتمام الأثر في حديث توكما وأهل الاتباع وقفنا يا لفظي أهل الحديث يتديبني أهل الأثر يتدندي وقفنا لفظي أهل الأثر يديبني أهل الحديث يتدندي توكما موزين أي وأهل الاتباع والطائفة المنصورة يتدندي والفرقة الناجية يتدندي وأهل الاتباع أهل الاتباع يجوزن هردفتوتا ورا سنان بيردفنا والغرباء أهل الاتباع والغرباء يجوزن دين ما أهل السنة والجماعة مخنا أهل الغرباء ورا دين كيسن ما يسيجم ورا غافة بيت دين تكيسته دين لافته إنسان كيسن ما يسي دين تلقيج غرباء جاني. وهذه الأسماء مقوم كن والإطلاقات دبين قديم نخوني مستفيدة ننقلات دا عن علماء السلف علماء سلف الرانو ننقلات علماء سلفات مكاخن كنو نسكيبا. الله سبحانه وتعالى أعلم. شيخ مكاخن في يوم دركما عملك يقوم قرتنا من ولي والله عالمي ولين بيخوف ولين جت مالك دركما في يوم أنجت هجوم وني دركما. Hujumaan ittibaaca ta'u, hordofaa rasuula Rabbii ta'u. Gaarii. بسم الله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أيها المسلم. أيها المسلم، يا نما مسلمة تاتي. إنك إنك أتجي حينما تتأمل القرآن الكريم. القرآن الكريم وقوقل لالالتي. تجد تجد في خيس نغرتا. كثيرا هدو خيس غرتا. من الآيات. آية ونرى. والسور. سورة ونرى. تهتم أيات دويتو. بأمر العقيدة. أمر عقيدات تجاد دويتو. بل إن السور المكية. سورة مكة. تكاد ندياتي. تكون تودياتي. مختصة. مختصة قبط إفهمتو تودياتي. ببيان العقيدة أكيد الإسلامية. إسلام بيان ستة قبط إفهمت تودياتي، سورة مكة خد أكيد من رأسه تواسا ودياتي. ورد أكيد ما قبرت هندا ودياتي بر وان براواتي كما غيس قوتي ورد شبهات. الشبهات. شبهات دي بسورة بتجيفت. الموجهة. تغرق الفهمت إليها كما عقيدة شبهة وان عقيدة نمر والففك تغرق عقيدة ديمتو أفهم باتر رادودان خنمر تجيفت شغرتجي سورة مكة شبهة عقيدة را دي بسورة كنت جيفت غرتا عقيدة إسلاما بيان سورة كنت جيفت غرتا. خذ مثلا. ما مثال أفضل. سورة الفاتحة. ما سورة الفاتحة مثال أفضل. قال الإمام العلامة ابن القيم. إمام العلامة ابن القيم كجي. رحمه الله. ربي أتلو في. اعلم. اعلم بيخي. أن هذه السورة. سورة أنتني. اشتملت. كل قبضت. على أمهات المطالب. على أمهات المطالب هذا وان بربادني رت. العالية. قلتاتو غتاتك عالي غتات الرت. أتم. أتم اشتمال. اشتمال. الرقوت ولقبتش ولقبت. وتضمنتها. أما اللي ولقبت أكمل تضمن. الرقوت ولقبتش معنى تكم. واشتملت. ولقبت. على التعريف. على تعريف الرب. إيه؟ على التعريف. على التعريف بخورت. بالمعبود. بالمعبود جبرما. تبارك وتعالى. وقل الله يولتي ربين كاي. بثلاثة أسماء. مقاصدين. مرجع الأسماء. مرجع الأسماء الحسنى والصفات العلى. ديبين مقا غاري تبي صفة غاري. والصفات العليا. صفة تاتو تاتي. إليها. كرمك ربي سن ديبي تجا. ومدارها عليها. ومدارها بورسي عليها مقام سدين سدر رتقا بورسي بورا مقا أسماء الحسنى. وهي سين. الله. الله تك. والرب. رب لما. والرحمن. رحمن. هندي خرج ما دي بيولي خنا في هندي. وقول ربي نمنا نوراي مخوني زكما سنيتي يعني. وبنيت السورة. وبنيت جارمت سوران فاتحة جارمت. على الإلهية. توحيد ألوهية رت. والربوبية. توحيد ربوبية رت. والرحمة. والرحمة توحيد الأسماء والصفات رت. رحمن ما صفة ربي. إياك نعبد. إياك نعبدون. مبني جارمت على الإلهية. توحيد الألوهية رت جارمت. ثم قف جبر يا ربي. وإياك نستعين. وإياك نستعين سمان غرغار سبنا يا رب سمان نو غرغار رب ما كيس جرا. دلغا ربي استعانة نما غرغارون روبا نما خنه فيا نما خنه با نما لافسه نما غرغارون دلغا ربي قبوم بيتن نمني براند لينا توحيد الربوبية قبلاس. وإياك نستعين على الربوبية ربوبية ركجلتي. وطلب الهداية. وطلب الهداية كجل برباد ركجلتي. إلى الصراط المستقيم. كما خرا دريرات. يتعلق نرى. بصفة الرحمة. وطلب الهداية إلى الصراط المستقيم يتعلق نرى سنجي. كجل برباد كما خرا دريرا نكجل جني كجل برباد يتعلق نرى بصفة الرحمة صفة رحمة سنرى أتقنا ما رحمة غير يا رب نكجل رحمة خيزني صفة رحمة سنرى. والحمد فارون يتضمن الأمور الثلاثة. أمري سدين كان ولقبتي. فهو المحمود. إني فارفما في إلهيته. العلوم ما ساقيزت. وربوبيته. رب ما ساقيزت. ورحمته. رحمة ما ساقيزت. والثناء ثناء فارون. والمجد قدني. كمالان قوتو من لما. لجده. قدنا ساتي تقوتو. وتضمنت. ولقبت. إثبات المعاد. ديبيو سبت رجازسو ديبي لا ولقبت. وجزاء العباد. Galata cibaadaa. بأعمالهم. Dalagaa isaanirra galata galchuufiif keessa qabatte. حسنها. Hasanihaa qoytuu siitii fi وسيئها. Hamtuu sii irrattis galata galchuudha wali qabatte. مالك يوم الدين yogguu jedhu sun وتفرد الرب. تفرد الرب تبارك وتعالى. Kophaa bahus rabbiin kophaa bahus wali qabatte بالحكم. بالحكم. Hukmiidhaan firdiidhaan إذ ذاك. ذاك. Guyyaa galataa sun. بين الخلائق. Jidduu khalaa'iqaa firdii isumaan qabaa. وكون حكمه. Ta'uus raggaasifte hukmii isaa بالعدل. العدل. Haqa ta'uu raggaasifte. وكل هذا. Kun cuftinuu تحت قوله. Jecha rabbii jalatti jira. مالك يوم الدين. مالك يوم الدين jechuu sun jala jira mootii guyyaa galataa kan tahe. وتضمنت jechuu wali qabatte. إثبات النبوات. إثبات النبوة نبوات nabiyyummaa sabachiisuu. من جهات عديدة. من جهات عديدة karaa hedduudhaan. ثم بينها. Eegasii isinii addeeyse. رحمه الله. إيه؟ إيه، وكل هذا تحت قول مالك يوم الدين. وتضمنت إثبات النبوات من جهة عديدة. وتضمنت سورة الفاتحة سورة الفاتحة ولقبت إثبات النبوات نبيما سبتشيسو من جهات عديدة خروان هدودا وانوان كان نبيما رامله بيخون اندن أكنما جتشون اندن ديامو نبيما هي نبيما ما ناساوي إفكيس كبت هي. ثم بينها. هي ثم بينها يقسيني الديس. رحمه الله. بكلام ربي أتلوفي. بكلام مطول. كلام ديراتين الديس مفيد تفيدنا الديس. إلى أن قال. إلى أن قال أما جوتي. فالقرآن. فالقرآن كله قرآن جفتنو. في التوحيد. في التوحيد توحيد خيزة تاتي. وحقوقه. حق توحيد خيزة. وجزائه. وجزائه جزاء تاتي. وفي شأن الشرك. وتضمنت إثبات النبوات من جهات عديدة. مالك إياك نعبد وإياك اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم سن كيس النبي تاجلا. إثبات النبوات خرا ورر كان نيتين وكجل تيجو جان سنكا نبي ما هم تسبتشي سن كيس جلا خرا نبيوتا. ثم بينها بكلام مطول مفيد إلى أن قال أما جوت فالقرآن كله قرآن هندنو بالتوحيد. بالتوحيد توحيد ما خيست فيه قرآن هند توحيد ما خيست هيه. وحقوقه. حكم توحيد خيست فيه. وجزائه. جزاء توحيد خيست فيه. وفي شأن الشرك. على شرك خيست فيه. وأهله. ور شركي دبچو فيه. وجزائه. غلط ور شركي تيب فيه قرآن هم سمال قوتون tole ogummaa maaqsa godhus warra toohida qabatamaa fi warra toohida didee irraa himaa maaqa. Ogguu halaaka dubbatus warri toohida didee halaakamee kan toohida qabate na jaaba yommuu dubbatu. الحمد لله. الحمد لله جي غلطة فارو رب ما فين سني. توحيد. توحيدها. توحيد الألوهية لله قبا. رب العالمين. رب العالمين أنيس. توحيد. توحيدها ربوبية قبا. الرحمن الرحيم. الرحمن الرحيم نو. توحيد. توحيد الأسماء والصفات قبا خمك ربي صفة ربيتي. مالك يوم الدين. مالك يوم الدين صفة ربيتي. توحيد. توحيد صفاتي. إياك نعبد. إياك نعبد نيسي. توحيد. توحيد عبادة كبا. وإياك نستعين. سمان نما غرغارا نيسي. توحيد. توحيد ربوبية كبا. اهدنا الصراط المستقيم. خرا دريران قجلتي. صراط الذين أنعمت عليهم. خرا ورركننيتين قجلتي. توحيد. توحيد خنيز متضمن. حمتا خطيف كيس كبتا خطي. لسؤال الهداية. قجلو لسؤال خرچو قجلو. إلى طريق أهل التوحيد. غرا خرا ور توحيدان قجلتي يا رب نقجلتي كيس جرا. الذين إنسان سنو أنعم الله عليهم. ربين الركنني. غير المغضوب عليهم. خرا ور دلنتي خنتين. ولا الضالين. خرا ور جلتي خنتين الذين فارقوا التوحيد. والرجلتي بخر دلنتي سنو ور توحيد الرحمة كجج. كذا كذا توحيد في كذا قبضله. فاتحان توحيد القرآن قوتول لين توحيد. إما توحيد قبض حساب. وإما غلط ورا توحيد قبته حساب. وإما قطعة ورا توحيد ديدي حساب. وإما ما ورا توحيد قبلته توحيد ديدي حساب. Ay Quraanni kun guutuma yoo laalan haasawni isaa toohiduma irratti xiyyeeffata siin. Tole. قدامنا. الله سبحانه وتعالى أعلم. آية. بسم الله الرحمن الرحيم. تولي. عن جابر رضي الله عنه قال جابر جي. كان رسول الله صلى الله عليه وسلم رسول النتي يخطب خطبتين يخطب خقرسة خطبة لما وهو قائم على دابة جي يفصل بينهما يفصل بينهما يدو ثانية الدباسة بجلوس بجلوس قداوني غرغر باسة خطبة قجا جمعات. عن ابي هريرة رضي الله خطبة عنه نيداتي في خطبة لين برا idduu gattaa'u kanaan hin dhufne takkuma khutbaan dhufte la fakhaxaba khutbata numa jedhe khutbatan waahida takkuma qabdu khutbaan iidaa takkuma idduu gatteenye waliin kaanu ammoo warri fuqahaa warri hakamaa warri ibsa madhaba shaafii faan idduu gattaa'u dha jedhan akkuma jummaarraa fudhatanii itti istinbaata ammoo warri zaahiraa warri hadiisaa fakhaxaba khutbata numa jee khutbataniin sunuu khutbatan waahidaadha kan nuti jedhan. فخطب خطبتين من جنة فخطب خطبة خطباتك تنافو خطبان إذا تكم أنا إذا لمن خطبة مثلا كذا كذا الفم أدادا خنته رب قد دفته تكبيرتا قوته رابو دعاء قوته تمر أكسما قونا فتول الله ما كان جا انتهى دبتنا فتول الله مشري بلوغ المرام خطبان إذا تكم جا كتاب الإيد كيس الله باب صلاة العيدين خيس غاري. عن ابي هريرة رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم ابا در راين سي اوديسا رسول الله اوديسا قال ابا قال نبي نجي من اغتسل يوم الجمعة نمني ويا جمتا قام دغته غسل الجنابة دكان سك جنابتا خن دغته ثم راح في الساعة الأولى ايغسي خديم سا درا خيست وكأنما قرب بدنة اكنما قال صدقا خنيتي ومن راح في الساعة الثانية نمني سالم مدا خيست ديمي وكأنما قرب بقرة اكنما لو نفكا صدقتي ومن راح في الساعة الثالثة سا سديسا خديمي وكأنما قرب كبشا أقرنا اكنما هولا غافا صدقتي ومن راح في الساعة الرابعة سا فريسا خديمي وكأنما قرب دجاجة اكنما لكو خنيتي ومن راح في الساعة الخامسة سا شنيسا خنديمي وكأنما قرب بيضة اكنما لكو خنيتي فإذا خرج الإمام امامني وقابه حضرت الملائكة ملائكان ندفتي يسمعون الذكر وصدقي فتشوف دفني. عن سلمة بن أكوع وكان من أصحاب شجرة رسول الله صلى الله عليه وسلم من أصحاب شجرة رسول الله يتا وكانت من أصحاب الشجرة والرم خجرة نبي هدي قدر رأي ربي الرجالة كنا نصلي مع رسول الله صلى الله عليه وسلم رسول وجه خزقن تاني الجمعة جمعة وجه زقن ثم ننصرف رجل وليس للحيطان على جوجل فانتهني ظل قادسني نستظل به أيضا قاد سيفا نخن انتهي وفي لفظي دكتي كنا نجمع رسول الله صلى الله عليه وسلم رسول وجه جمعة خزقن تاني إذا زالت الشمس وقعدون زوال تجا ثم نرجع نديبنا ونتتبع فيئة قادس جل ديما ديمنا. عن ابي هريرة رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم نبي يقرأ في صلاة الفجر صلاة الفجر كذا كان قرأته يوم الجمعة يا جمعة ألف لام تنزيل ألف لام ميم تنزيل سورة السجدة كان قرأته تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افتراه بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون. سورة سنكراخون ديرتا تيبسي قبل. وفي الثانية لما فاقيتت هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا تقرأ صلاة العيدين أتشتفون نوجه التعان. بسم الله الرحمن الرحيم. آية الدرس الرابع وثلاثون صدمي أفرفان غزوة حنين غزوة حنين دولونينيتي اتفقت قبيلة سقيف اتفقت ولي قلت قبيلان سقيف ولي قلت وهوازن هوازنيس وقبائل الأخرى قبيلوان براتيس. على محاربة المسلمين. محاربة المسلمين مسلما لولو رت ولي قالن. قبل أن يغزوهم. قبل أن يغزو مدو إسان تندون لندرت. فلما سمع الرسول صلى الله عليه وسلم. رسول نقول بذلك. بغنى وقادقه. خرج إليهم. كرسانين به. ومعه 10,000. نمهم قراني وججرة. من أهل المدينة. ور مدينة راغتاني. وألفانكم لما أجر ماسي. من أسلم. ور إسلام ورا. يوم الفتح. إجابة مكة. و80 من المشركين. سديتم خمشركا اللي وجه مجرنجي. فاغتر المسلمون. مسلم توني دقمن. بكثرتهم. الدمنا ثاني العلني دقمن. واستهانوا كيفة. بعدوهم. عدو ثاني كيفة في قدسني. حتى قال بعضهم. الرمال تنظر دابتا ميلي سفر جاني. حتى قال أما جوت قرين ثاني. لن نغلب اليوم. لن نغلب اليوم أرن جفتمنو. من قلة. كينيا جرن جفتمنو مجانتي. ولما وصلوا وادي هنين. وادي هنين لقوا هنين يوقوغان. قابلهم العدو. قابلهم العدو. قاب مقام. قابلهم جغا إسان فان دابته. على عدو. عدونا فان باته. بنبل تيانا فان دقن. المطر. أكروبات قلنا نبو شو. أكروبا جركات قال لك نبو. وكان مستترا. وكان مستترا لخطني جرنسان. في شعاب الوادي. وكانوا يجوغاري وكانوا تام مستترا لخطورتا. في شعاب الوادي غارا لغا سوني خيزت لخطني. إسلامni jigeenya nakalmatti karoobaatti godhan abootiyya hatta godhan nama hedduu gatan. ومضايقه bakka rakkoo karaa keessatti dhokatanii fi galaafatan islaama keessatti. فدهش المسلمون. فدهش rifachiifame duuba muslimni rifachiifame. وانهزموا rifatanii cabaan duuba gara galan. وثبت رسول ثبت. مع القليل من صحابته سار واتقوا ثبت. مع قليل من أصحابه. واتقوا صحابة وجن ثبتين. منهم أبو بكر. إسان الراتق أبو بكر فاد خو النبي برانديم. وعمر. ورنديسن عمر فاد. وعلي. علي فاد. والعباس. عباس فاد. وأبو سفيان بن حارث. وأبو سفيان. أبو سفيان فاد. سفيان بن حارث. إسا فاد أنجيخ. حارث بن عم رسول صلى الله عليه وسلم. المادير رسولا خنتي فاد. فصاح العباس. أبان للبي. بأعلى صوته. سقل سال فدين للبي. يا أصحاب بيعة الرضوان. يا وراء الدجال لا مخجل النبي قوتني يجي. فقالت الأنصار. أنصار النيت. لبيك لبيك. لبيك لبيك نجر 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 دفن دفن جاني وريها دفن. ورما جبزت. ورجعوا إلى الرسول صلى الله عليه وسلم. كما رسول ديبيان. وأنزل الله سكينته. رب جين ما ساني بوسه. على رسوله. كما سار جين ما نبوسه. وعلى المؤمنين. ومن تدرت نبوسه. وأنزل جنودا لم يروها. وران إنسان جان غر لر نبوسه. فحملوا باتا. على أعدائهم. ثلاث زانر لولا خازن. وقاتلوهم. إسان لولن. قتالا شديدا. لولا جبا لولن. حتى هزموهم. أما جابسن اتجا. وتبعهم المسلمون. مسلم توني إسان جل ديمن أردفن. يقتلون. على قتني نما ولي جلوري أنك إسلام نسبو إسان جبان. ويأسرون. على نسبو جيمني بنسبو جيني. وأسلم كثير من المسلمين. إسلام أبدو مشرك الرادو إسلام أبي. الذين كانوا مع المسلمين. مسلم أوجغتان. في هذه الغزوة. دولا سنكلت إسلام أوجيرن سن مشرك توني خا. الله لا وجيرا كسون غرغار صاحب. غاب غري نبي الله لتمري غرغار صاحب. غاب غري مو ارجي فلا نستعين مشركين جار. لما غاف برادي بزوسن وهما خيزت تركي دي. غافت دي سخن مو ما في دي سغا ناس. حكمة قبتي نما غوسغبا. غوستي غري تسبسا ما في. سرق زوجي ديم. تقمو كن رغمسن سي غرغار زوجي ديم. نبي سنيف خدي خندي بجنس سنيف ديبس. جرت ديسه وما خيزت بيخديس. طول لما رأوا عناية الله. لما رأوا يقوار كان علانية الله. عناية الله. عناية الله غرغار سرب يقوار كان. بالمسلمين. مسلماتهم سورة ربي غرانا كانوا اسلام ونو جري كفارها والنبي وجرا كسان. الدرس الخامس وثلاثون. 35ffaan. غزوة الطائف. Hin dheeraatu duula Xaa'ifi. سار الرسول صلى الله عليه وسلم Rasuuliin ni tahe إلى الطائف gara Xaa'if deeme. لمحاربة Limuhaarabati لمحاربة من فر إليها nama garasii dheeyseen loluuf jecha nabiin itti deeme. من أعداء يوم حنين. Aduwwii isaarraa guyyaa Hunayni kan ta'an. فلما وصل هناك فلما وصل هناك akkuma akkasum gehe وجد أعداء wajada ni arke الأعداء xilaata arke. قد تحصنوا. قد taxassanuu jechuun kan tiifaman arke. في الطائف. Bixaa'ifi jogola Xaa'ifin ka tiifamaniif tiisan arke. ومعهم Dhokatan jogola keessatti wamaahum isaan wajjin ni jira. قوت سنة. Nafaqa amat tokko ol kaayyatanii fiijee jogola seenan. ولما رأوا Nafaqa amat tokko المسلمين fudhatan gibbii karraa gibbii katambarii cufatan bulii islaamni ilma gubbaa itti ol baana yoo jedhan isaan achi dhawan. Islaamni itti seenuu sodaatan. ولما رأوا المسلمين Muslimtoonni oguu kasee harkan. رموهم. Walammaa ramawhum isaan darbatan. بالنبل. Xiyyaan darbatan. رميا شديدا. Darbannaa jabduu ni darbatan. فجرحوا. Fajarahuu madeeysan. كثيرا منهم. Fajurihuu ji madaawan. Fajarahuudha. Fajarahuu kasiira minhum hedduu islaamaa mammadeeysanii kam jogola gubbaatuma darbatanii. وقتلوا 12. وقتلوا ajjeesan 12 illee raagatan. رجلا. Nama 12. فرماهم الرسول صلى الله عليه وسلم. Nabii illee ni darbate. بالمنجنيق. Manjanii kaan nabiin darbate illima dhagaatiin darbate illima dhagaatti hidhichi isaan gubbaa dhaqe illima muka jajjabaa kanatti lafa dhaabanii kanatti qaqqabanii siree irratti tolchanii dhagaa guddaa holaleeyyanii irra kaayanii akkasii hirrima sana hirkisanii gad lakkisan. Oguu gad lakkisan akkana dhagaa kana fuudheetuma gurgurgu jee horchiise dirgim dirgim ganda sun keessa godhe. Akkasii manjanii qasun nabiin itti dhaabe gaafa tokko. Jeboo akkasitti daara kariif isaan godhe. Ammoo baasuu hin dandeenye malee gibbii keessaa baasuu dadhaban. Haaya amma meeshaa gurguddoo wal darbachuun ni jirti jechuu kan jedhan. Madaafa kanarraa fudhatan. Waan nabiin gaafas dhagaa gurguddaa yaallee hilli marree dheetti kan lakkise jecha. Meeshaa gurguddoo nama darbachuun madaafni, nukureelli, misaa'illi achumaa jira jecha nama agarsiisa. Misaa'ila gaafasiiti imma dhagaan kun. Tole. وحاصرهم. وحاصرهم isaaniin 18 marse nabiin guyyaa 18 marseeni. ثم تركهم. Eegasii firraa dhiise uummata sun. في حصونهم. Ganduma isaanii keessa firraa dhiisee biraa deeme. وقال Jee. اهد اللهم. Ihdi qajeelchi yaa Rabbi. ثقيفا. Saqiifii fi. وأت بهم. Saqiifan saqiif kana yaa Rabbi qajeelchi waati biim isaaniin kootu jira. Uummata kana yaa Rabbi amansiisi naffidii hojeetuma birraa deeme. مسلمين. Muslima haala ta'aniin naffidii yaa Rabbi. ورجع إلى الجعرانة. ورجع إلى الجعرانة. ورجعني ديبي إلى الجيرانة غير جيرانا ديبي نبين. تقسيم سبي هنين. بوجي هنين هيرو داب غير جيرانا ديبي. وبعد أيام. إيغا قجالي وادي قوتي. جاءه. اتلو فجأ. وفد هوازن. قبيلة نوازن اتلو قجات قبودا. مسلمين. مسلم على تاني ندفن. فخيرهم. نبي نمرة تشيس. بين السبي. دو بوجو ثاني تيفي. والمال. والمال وهري ثاني خنا. هري في بوجو خم فلتن جي جولا في المان فلت لا في جولا فلتشو هري فلتشو ولا من ديبي بنوجيت. تكا هرمي سني ديبي. تكا ولا لا جولا سني ديبي. ولا ما نرى تكا فلت داجي. فاختاروا السبي. أكدت لا في جولا فلن هري نافوجا. وتركوا أموالا. هري ديسن. أسئلة. غافلة. لماذا سار الرسول صلى الله عليه وسلم؟ مالف ديم نبي. إلى الطائف. ترى طائف ما ديم. أين وجد أعداء؟ إيش تركت لا توغن. بعد دخوله. إيجا سينبودا. ماذا فعل الأعداء؟ ما درجة دوغني. حينما رأوا المسلمين. حينما رأوا المسلمين. يقوم مسلم توت أركان. ماذا فعل الرسول صلى الله عليه وسلم؟ نبي نو ما درجة. معهم. إساني وجبان درجة. من جاءه. أين يزدفه. وهو في الجيرانة. جيرانا جيران يتدفه. أكسبون نوجا. شيخ جرجبته. ها؟ جرجبته. ما تروح. مرة مات. أنا ما دبر زتقي. آية. بسم الله الرحمن الرحيم. أوله. باب العدة. الترجمة. أوكي. Godhe deebii ofirraa darbe. Darbe. بسم الله الرحمن الرحيم. باب العدة عدة في باب جيني. باب العدة عدة في باب جتشون زمن دلاني خمتي في دلان جار سرادو يتيسوف باب جتشودا مدة دلان وقوي خمتي في دلان جار سرادو يتيس سنين عدة جان. العدة لغة عدة جتشون مأخوذة من العدد. آية لكو زماني جان لكو يرو مدماني عدة جان. وشرع عن التمو شريعة تربص المرأة عن التزويج بعد فراق زوجها. يرو دلان تيسو ايغا جارسان غرغر باتي بودا غزينا دلان تيسو هيرو مديفته ايغا جارسان الدباني اما دوان تاتو واما جرون تاتو. يجرون الدباني طلقت جيني ادّا سين تيسو تاراستي. يدو ان غرغر بهاني سن رادوي ادّا هم سين تيسو baatee afurii fi bultii 10 yoo garaa qabaatte amma dhaaltutti saniini iddaa jaan jechu. Baabul iddati iddaaf baaba zamana dhalaan jaarsirraa du'e takkaa'u jaarsi isii hiike heeruma dhiiftee teeysuufi baaba. والإحداد إحداد jechuun tarku faakhiri libaasi jaaniini boona uffataa dhiisanii taa'uuf baaba jee boona uffataa dhiisuu dhalaan jaarsirraa du'e ترك فاخر اللباس ببريدا أفتا ديفتيتا وفي بابا جي أفتا ببريفتو يجم قفوفو جنين. والإحداد قفوفو في بابا ترك فاخر اللباس مال قفوفو يقسين جان ترك فاخر اللباس ببريدا أفتا ديسو دالان جار سراتي ببريفتشون قبطها طولي. والاستبراء أكسلا لما كن إدان أمري ربي تتعبدية وأن دالان ربي انقبرت maaliif tottolfachuu dhiiftee baatii afur teeysi qaalii rabbii godhumaaf. Ayyeen walistibraa'i jechuun ammallee qulqullaa'uuf taboojin heydii irraa qulqulleessuufi baaba jechuun walistibraa'i tan booji'amte heydii takka irraa qulqulleessuufi baaba. Dhalaa gufaanii wallolanii dhiira islaamaa kaafirri wal dhawan islaamni kaafirri ogu booji'e dhalaa isaanii ni booji'anii dhalaa isaanii kumaas booji'an suni wajjin rafan. وجرفون انت يو هيدي تكان كل ليس ملي الداهرتني ثم نمو وجهرة بودا أما سبيرة هاتي سوقو هيدي تلفت بودا هيدي راسين تارت وجيقولون سيالال نخاملت نكاح ملي وجيقل تسو يوم مو غراغا باتي أمال تو وجيقل تجي يو غرانكا بان هيدي تكان كل ليس ملي وجيقل تجي قبرتي قبراس بوجين ها yoo si dura garaa qabaatte moo achi booda gaa achi booda egaa hojii galtee booda sii dhalte gaa ilmi keeti waa fadhaatee eegus ilmi keetu haaya. وغير ذلك لا محل له جانين غير ذلك وان كان انتين في باب جي كحكم امرأة المفقودة جانين. وغير ذلك وان كان انتين حكم دلا جارس الرابدي فادا غير ذلك ان سن بوتانو ما قبينا لا محل له جنم نغري. وغير ذلك وان كان انتين في باب تحكم كحكم امرأة المفقودة أكحكم انتلا جارس الرابدي فادا انتلا جارس الرابدي جارسي كنما دبتي أكنما كتب أكسن جرا دلقة جرا ندوئي دبتي ودوسا أما تافر بودا إدالك وتي هايرم توهي مالباسا علمو نما من إيدي برادي مامي أما تافر بودا إيسي إيدي دبتي أما تافر بودا إدالك وتي هايرم تو سنيف ديم نما حكمي سن دبچو ديم على وغير ذلك كان سنيف بابا جي غاري. عن المسور بن مخرمة رضي الله عنه مسور المخرمة الرئيسي وديس رب الرجالة أن سبيعة الأسلمية انتلون تقدم مكانسي سبيعة جامتو الأسلمية قبيلانسي أسلمية خطات رضي الله عنها ربين الرجالة سنساب تتيدا نفست يجون ندلت بعد وفاة زوجها ايغا جارسي دوي بودا ندلت بليال جي هلكنوغن الرانغا تكتايسي دلت بليال هلكنوغن غري تيسي دلت هلكنوغن هدو تيسي دلت واتق هلكنوغن تكو تيسي دلت يجم وجاءت النبي صلى الله عليه وسلم. Halkanoowwan garii teeysee dhalte. Gariin riwaayaa halkan 25 jetti. Gariin riwaayaa bultii 40 jetti. Walhukmu lizzaa'idi hukmiin tanuma ziyaadaatiif durfama jennaan. Hayyee halkan gartee hayyee hoo maal jenneeni bultii 40 teeyse ja'atti as deemna gaye. Bilayaalin halkanoowwan garii teeysee dhalte. فجاءت النبي صلى الله عليه وسلم رسول الدفته. فاستأذنته. فاستأذنته فقاد قدته. أن تنكحها. هيرمو فقاد قدته وشو تطولفته. فأذن لها. وشو هنا تدفته ما. أي فأذن لها نبي فقاد قديفي. فنكحت. فنكحت هيرمت جارتي جار دلانو جار سر دوئه. إدى لكاوته هيرمته جمع إدى بودني هيرمته جمع ما إدى انسي مالته وان غرا قبض سن دلوته. Waan garaa qabdu eega dhalte heerumuu ni dandeessa heerumadhu jee. Inni kalee du'ee har'a isiin dhallaan iddaan sii dhume. Inni ruuheen isaa reefu baatee isiin ruuhee isaa booda isaa meetaa dhiqu jiran dhallaan iddaan sii dhume. Ajaa'iba! Sun rabbiin nu irrumaa gabaabseehu. Ruuheen isaa baate jennaan eega ruuheen isaa baate booda isiin yoo dhalte iddaan sii ni dhuma. Iddaan dhumeef nama heerumuu dandeessi. هاي تديمنا هنا. رواه البخاري وأصله في الصحيحين. رواه البخاري بخاري كبا وأصله أصل سا معنى سا في الصحيحين بخاري مسلم كيس الجرة. الحديث الذي روي بلا متابعة ولا مشاهدة كائن في الصحيحين. أصل سا صحيحين كيس الجرة معنى سا. وفي لفظ للبخاري لفظ تكتب بخاري أنها ودعت سين ندلت بعد وفاة زوجها إيجا جارسي دي بودا ندلت ب40 ليلة بلتي أفرتم تيسير دلت جيني بلتي أفرتم دلت. قال الألباني رحمه الله تعالى في الصحيحة الباني ما جاء سلسلة الأحاديث الصحيحة خيست وعند ابن ما جابر النجرة عنها اسم الراودي فميجرة أنها اسم وضعت ندلت بعد وفاة زوجها إيجا جارس سيدو يبودا ندلت ب25 ليلة. هل كان دي دمي في شنتي سيد دلت هل كان دي دمي شنجينيان نما دلت. فتهيأت قبويته تطلب الخبر ودو بربادا قبويته هجوب فتخاته. فمر بها أبو السنابل بن بعكك أبو السنابل بن بعكك تقول ردفه بعكك باساتي أبو السنابل بن بعكك إسات الردفه. فقال نجين دوبا قد أسرعت جرجرت خانتل جين انتل ما كان جرجرت موجين لين قدما جارسة الرادي تروهرو مجالت تيجين اعتدي إدالا كاودو آخر الأجلين آخر أجل لميني قاترو لمان الرا تربو ترابودا ترى ديرتو سلكاودو جين ثم لأننا 4 أشهر و10 باتي أفري في بلتي قرن متى جين إيجا دفتين دلتها دفتين دلتين مري إيجا بلتي ديت مشاني دلتها باتي هم جهين هايرمو سنتاتو إدارة ترابودا لكاوت جين ترى ديرتو تنفت باتي أفري بلتي قرن لكاوت شو قبضته كذا تنو تجفر جبيسة تبوخه وشو تجفر نمان جبيسة نمان سسوق كده خيط ما مجات يوقع خيده خطيت ما الرسول دكيت وتتبع. فأتت النبي صلى الله عليه وسلم نبي ربي تنلفته فقال نجي دوب نبي ربي تنلفته أكم جتين ونو بلتي دي مشان دليتين جرا نمن اللين باتي أفري بلتي غراني دالا كاود نانجاني أكم جتا جتينك مي كم مي مليتين. فقال نبي جي دوب إن وجدت جين إن وجدت يواركت جين رجلا صالحا قربا وقار كنان فتزوجي لما لما قرين يرو مد جي فرا قربا وقار كنان مو غافيهم قبض جين سن يرو مد جي. قلت هذا اسناد صحيح سند صحيح كيس جي سند صحيح وفيه ايجاز للمرأة لا فقال سجر بعد انقضاء عدتها ايغا يدا فتت دلان ايغا دلت يدان الرادو مبودا التجمل ببره فچون بكاتي في لخطابيا والرئيسي قدتوف جچو قادموتا سيتي ببره فچون قبدي قادمتوني اوغات ردفن بره فچو في قبدي لما في رواية الزهري وان رواية الزهري خيس الدفع قبني عند البخاري. فقال نجين دوب مالي أراكي تجملت للخطاب جين. مالي مالتنات أراك زينر كتجملت للخطاب. Babbareeffatte qaadhimootaaf babbareeffatteen si harka akkami jennaan eetteeni heerumuu dandeeyse jeen nabiini tanaaf jecha kunoo gartee isiidhaaf ni baqqaati iddaan si jaarsirraa du'e ta garaa qabdu oguma isiin dhalte jeniin duuba. وفي لفظ لمسلم. وفي لفظ لمسلم. لفظ مسلم تكت. قال الزهري. زهري نجي. ولا أرى بأسا. أن أرقى ويادو. أن تزوج. هيرمو وأن أرقى يادو. وهي في دمائها. على سن ديكسي خيس جرتنا على ديكسي خيس التاتيني. غير أنه. على ديكسي خيس التاتيني غير أنه أمو دبي. لا يقربها. التنديات ملي. زوجها. جارسي عروس ما في التنديات ملي جي. أما قرتي تارتتي أما تارتتي أما ديگه نفاسي را تارتو جارسي وجنگلو ملي نخان نقبتي خلي دلتي أر نخا قولون دندي أما جي نخما قدام ملي أما جارسي وجنگلون دندي وجي أما تارتت أما ديني نفاسي را جتتي جچو. ومن هنا نأخذ خنمر راو فدنا لا أقول هيدي قبضو في أقول نفاسي قبضو وجنگلني دبرسني بر هيدي نفاسي كذا وجنگلني دبرسني جرة gaarii dha hamma xaarattutti nifaasirra yoo guyyuma lamaaf sadii xaaratte hoo wajji galuu waa haraam hin qabu garuu miidhaa isiirra dhufa miidhaa isii saniif hamma isii gartee marrimaan jabaate bakka deebi'utti irraa qusachumaa gaariidha malee akka biraa haraam waan qabdu yoo isiin niin dande'a jette rakkoon qabu ayyee yoo isiin jajjabtuu xabi'aa taate shigiree lama yoo isiin jette waan qabu rakkoon qabu yookaan ammoo rakkoon hin jiru hin barbaachisu tole. وعن عائشة رضي الله عنها قالت أكس وعن عائشة راوديفم قالت يتهوجون أمرت بريرة بريرة أججمت أن تعتد جيبو أن تعتد إدالك وجدت أججمت بثلاث هي سدي إدالك وجدت أججمت طهرا سديتا جنين سي بريرة لأنها حرة نسيم بلساتاتها سلا قبري دلان قبرا قوي خمته طلاق لما تطلقتان وعدت واحدتان ده تنمو بلساتاتني بني أتقمت أيو عشاء أتقيمي أتقمنا جلت يسمو جلا ديم تجيم ولي جارسان كه قبرا جلا ديم فدتين فسخ منها أكسي جلا ديمت إيجا جلا ديمت ما يسيم بلسوان تاتف حكمي بلسا قبدا حكم بلسني هيدي سديتا وتتي هيدي سديتا يجي طهرا سديتا يجي هي دلان أتقمته لقوا أتقمته جارسي قبرا وته ولا ما تخيير قبت فلنا فيتو جارسي تاي جته وجلته ندنديس أن فرولي أن يقام بلسومه نقبرا نندي ما مرقا قبتي نخانا كنما فسخماو فسخي جاني هي خوم بربادو سهي غيني أفاني جيشون برباجس أكسما فسخم انتلتي أبان دركي كنه سكس انتلتك أبان دركي كنه دي أدوسين انجالتين دركما نخا قد دايتين نبي محمد يقول قابته أمري لما نرى تكفي فلتجي يو جلتاو فيتي تيسيز نخان سنمات تاجي يونين ديمان خنان فدو اتجل ديمو فيتيز نخان كيني فسخم أجي مرقا قبتا فسخي جاني وانا كسيسا دلان أكدت تقرتي فسخمت تقول سلام أما تأكدي أبان دلك اتخني أن انفدو اتجل ديمو فسخي فقوت سن إدان سي تارو متك جاني تأمو بلسومتي أتقمتتوني طهران سي إدان سي طهرا سدي جاني طهرا سدي قول هيا كان يناني بثلاث يد هيدي سدي قد في رواه ابن ماجه ورواته ثقات لكنه معلول جي أمو إلا ومليجي درجة الحديث سنجا تودو لاكم درجان حديث على حديث صحيح حديث صحيح مصنف اللين إلا هاتنا قبسيسو إلا قبل هاجو أمو حديث صحيح ومجين وصحاه العلامة الألباني أكما علامة الألباني نسيه قدت انتان تودي ولاكامي قال الشوكاني دبي حكامة كسيمو دي ما دقي فدا قال الشوكاني في السيل الجرار شوكاني نجي سيل الجرار كيست أقول نينجا سنجي العدد الدالين المبينة بيان فمتو تاتي في الكتاب والسنة حديث قرآن خيست هي للمطلقات والمتوفى عنها زوجها تنهي خنيفي تجار سر. Iddaan sii bayaanfamtee dhufte quraana keeysatti. هاي وثبت رجع مو في المختلعة تقولي قدام تخيست ثبت جرا لا خلعي قدام إيه هوري سا هوري جارسا مارين كنا فيها ني خوتيته أكا جارتي سابي بنو كيس سنة تني خمتة الدانسي ها ثبت جرا دي سخيست أنها تعتد بحيضة طارمتك هاتي سوين ثبت جرا سنجي إيه تجارسي رادوي تارا صديقة تاتي بيان فميد تجارسي رادوي باتي أفري في بلتي قدن أكتيسو بيان فميد مختلعة تفقسي قدن تفقسي إفقوت يجو خلعي إفقوت يجو هري خنته نهي ختا جارسان جته تارا تكتيسيني سديسان سبتي دف آية فيتو جلتا فيتو جلا ديمي إني سيكون ملتو تجاني فقسي سنو والفقس فقسين نوع من الخلع نوع مخلع تيسين كرا خلع ديمت سينجي وحكمها حكم الخلع حكم سي حكم خلع قبض في العدة إدى خيستي حكم خلعيتي أهرمتك تيسي سينجي تبريرات نملي تبريرات نو قنما فقسيتي تارا سدي تنئت كيدا وججرا تنافكس تئت كي وجنجر كنوت فقسي تاتي سن أكم خلعيتي حكم خلعي قبض سينجي والمسبية تنبوجي أمتي تستبرأ بحيدة هيدي تكام كل كل فهمتي خنجري كما تكوجي تبوجي أمتي في تخلعي قدمتي في تفقسي قدمتيس إدان ثاني تارو متك إلا أن تكون حاملا يوغرا قباتا ملي يوغرا قباتا قام مدى ولا يجب للمفسوخة فسخمت سنيفا موجب النفقة والسكنى نفقة في سكنى تيسو منن قبدو جارسا سيخن الرا فسخمت سنرا بريران ايغا فسخمت نخان كي فسخا فسخمو نين ديما ايغا نفقاني في سكنى نرت انتاني جارسا الرت يجوما والسكنى والنفقة ليس لا يجب للمفسوخة منني في نفقان وجبوا ان تلفسخمت سن تفسخمت جتشو لعدم الدليل على ذلك دليل وان كان الرت انجرب جتشو بل النفقة والسكنى نفقان في تيسون كان يجروا إنما هي للمطلقة رجعية ترجعية تطلاق نراهي خمي تن طلاق رجعية هي خن تن خان سين دومين سني في نفقان في تيسون جرتي. وأما فسخ الأمة المعتقة قبرتي تقطع تقمت فسخي يوغو قرمت أكبري راسنيغا فلها حكم خاص حكم سيخبو فخسي تانر كما ورد فيه النص وكنسين دفتي دبتت وهو ما جاء في أحمد والدارقطني ورجال الصحيح أن النبي صلى الله عليه وسلم خير بريرة في الأتشيس في تجلتاي في تجلاتهم جين فاختارت نفسها لبوسي في الأتنين ديميتن غانسي فالسخمه جارسيسي سيهي خجج ملت وأمرها إسيني أجج نبين أن تعتد عدة الحرة إدى بلساتاي تهرا سديجين هنما حكمي خاصي قبات له حكمين سي حكمي خاص جاد واني اتق إدافي فسخي ولد دفتيف جج اتق إدافي فسخي والجل ديمتي وان تاتيف جج قافع اتق والجنجرين تلتمان بلساتي في قربان بلسا فسخي والفرا قرد أبانك يدرك إن خنف قال لي شغنا قربان بلسا يسين بلسا أبانك يدرك إن خنفي نوجب لي جرا كمينتا تارمتك إدانتي ومنا حكمين سي حكمي مختلعة سنية تأمو أتقمت وجرا تتكبريرا حكمين سي طهرا سدي جناني حكمي خاص قبض قبض نسيت تلو في سنجي أكنا جا شوكاني جا خلافنا اللي يجراتي أي وأخرج أيضا ابن ماجه أما سلم ماجاني وديس من حديث عائشة قالت جت أمرت بريرة أن تعتد بثلاث هيد كانوا مريفقا آي هيدي سدي طهرا سدي تاي جين كنو آية وما عدا ذلك جاء وما عدا ذلك ونتنا ملي جبت دقيقة وما عدا ذلك ونتنا ملي جبت تنبريراتنا ملي من المفسوخات فسخيلين راخنتات ججو تأكين تلا جارتي أبان درك إن كني دركمت أبان كن يسيني جالن نقول نمشخان أن نجالت لو كمين تاتيك عادي بري قوليته فيتو تاو في فيتو ديمو مرقا قبض جانكا أن ديمو فريدنا فسخا من خانسي قديم تأكد فسخم تتن أكبريران تهن آية وما عدا ذلك من المفسوخات لا يجب عليها إسيرة توجب إلا ما يحصل به وانسين أرقم ملي براءة الرحم قداميسا والقليس وانسين أرقم ملي وهي حيدة هيد متكا قداميسا والقليس قداميسا سين كل ما كل متي قف لا لا. Gadaameessaan sii qulqulluudha heeydii takkaan qulqulleessite jennaan achi booda heerumuu numa dandeessi iddaan sii xaaruma takkittii sun qaba siin jee. In kaanat haamil in kaanat yoo taate haa'idan ta heydooytu yoo taate heydii takkaani qulqullooyti. Wa wad'u lhamli ulfa siif irraa kaayuudhaani qulqullooyti in kaanat haamilan yoo garaa qabaattee siin jee. Intahaa Ashshawkaanii. Dubbii jabdu si hime, dubbii bareeddu si hime, dubbii gariiba si hime. Allahu subhaanahu wa ta'aala a'lam wa ilmuhu akmal wa atam wa sallallahu ala nabiyyina Muhammad wa ala aalihi wa ashaabihi ajma'iin. Hayyee. Wanti taate sheekh. Haaya amma dhalaan jaarsi irraa du'e hammam takka teessi je maal jenne? Ta jaarsi irraa du'e baatii afurii fi guyyaa 10. Ta garaa qabdu hoo hanguma dhaltutti. Ta khulcii godhanoo faqsi kholii ta godhanoo ka horii deebiftee fi jaarsaan na hiikeettee jaarsi hiike hoo heydii takka. Haaya ta faqsii godhamte hoo faqsi hukmii khulii qabdi. Hukmiinsi hukmii khulciiti. Hukmiin khulii baatii takka xaaraa takka. Ta abbaan kiyya dirqama na kanneettu sun silaa jalaa deemuu feete hagam takka teesse ku jalaa deemte xaaruma takka waan bilisa ta'aniif. Haaya takka bariiraa tunoo ta gabrummaa irraa hatakamtee jaarsi gabrummatti hafe xaaraa meeqa teesse? Tun heeydii 3 teesse. Hukmiinsi khaasiidha. Tun hukmiinsi kophaadha. Akkasi qabadhaa kun akkana gargar babaatelaa kun shawkaanii irraa katabadha. Haaya. As keessa gootee horii siraa barbaadde. As keessa gootee gootee horii barbaadde. Faksii eega faksii godhamte nafaqaan qabu manaas hin qabdu. Haaya. Bismillahirrahmanirrahim gaariidha. Baabu taqwaa sodaa rabbiitii fi baaba baabun fi taqwaa rabbi sodaachuu fi baaba. هي اجتناب المنيات وفعل المأمورات يعني هي فعل المأمورات وترك المحرمات فعل المأمورات وترك المنهيات مجنة. والرب انتنما جد لغو والرب رانما روركر روركم وراني تقوى جنة. فدا ربي تيجو والرب انتنما جد لغو والرب رانما روركم أكذا يقولون من ربي صدار. Yoon dhorkaminoo hin sodaanne jedha. Taqiyyiin ta'an jedha. Taqiyyummaan jabdu. Waan rabbiin dalagaa jedhu nuun jee dalagu. Ta inni dhiisaa jee dhiisu. Taqiyyiin gaafas. Haaya kan kophatti dilii dhiisin nama bira nama sodaattee qaanfattee dhiifte. Kophan rabbiin qaanfatin taqiyyiin jaama. Taqiyyoota rabbi nu haa godhu. Amma taqiyyiin jabdu moo jabdu miqatetti? Muttaqoonni jabala. Rabbiin na harkaa miti jettee eeguu qabu jirtu sun haaraan firraa eegu. Waan rabbiin jibbu hunda firraa eegu. Taqiyyii eeguus taata. Eeguusi taqiyyiin. Waan malee kan hin eeyne ijaan, waan malee kan hin daleyne harkaan, waan malee kan hin niyyanne qalbiin. Taqiyyiin akkas eeguu qabaa jirtu. Silkii keessatti haa taatu, zaahiraan haa taatu, waan malee kan hin eeyne kan hin laayne. Taqiyyiin akkasi. Taqiyyii rabbi nu haa godhu. Taate وهي هايا. قال الله تعالى قال الله تعالى ربي نجي يا أيها الذين آمنوا يا ورينا رقوم سي اتقوا الله اتقوا الله رب صدادا تقاته حق تقاته هونغ صدا رب صدادا كغارت رب صدادا. وقال تعالى هونغ صدا سايچون وان دنديسنين جچبان فاتقوا الله ما استطعتم كن فسره هونغ صدا سنو قدر ما دنديني بانا جني. وقال تعالى ربي نجي اتقوا الله ما استطعتم كنو خنا فسره رب صدا أحمد دنديسنين تجچ. هذه الآيات آيات بوداتني مبينات مبينة الديستو للمراد وان فدمو الديست يا تكاهية من الأولى آية درار وان فدمو سيهم تجي وان آية درار فدمو سي الديست حق تقاتين سنو قدر مدن ديتي تنجيتشو سي بيان ستلا ولما فسرت ملي وللنسخن غاري. وقال تعالى جي ربين أولان جي ربين يا أيها الذين آمنوا يا ورنا دقومس اتقوا الله اتقوا الله رب سدادا وقولوا جاء قولا سديدا قولا سديدا دبي جب دبي قويتو دبدا. والآيات في الأمر. آيان في الأمر أججو خيسا كان دفه. بالتقوى. بالتقوى صدى ربي تغاججو دفه. كثيرة معلومة. هدودا بكمتودا. قال تعالى. يا ربين. ومن يتق الله. ومن يتق الله نما ربي صداته. يجعل له. ربي ني غنافي. مخرجا. ركور رابين سغنافي. ويرزقه. ني رزقاسي. من حيث لا يحتسب. بكين الراني غني إذا رزقا. وقال تعالى. أو ملجأ. وما لك. نقول تجاني. وقال تعالى ربي نجي. إن تتقوا الله. إن تتقوا الله تسكني إيجي تسكني إيجي. قافي جرتي ما. إن تتقوا الله رب صداتن. يجعل لكم إسنيف قد رب فرقانا جتشون قاباتل الدابا فما دا إسني قد. ويكفر عنكم. إسنين دبتو قراتين إسنين دبتو قدما قرقر إسني باس يو رب صداتن. يو قوم جرت رب صداتن. إسنين دبتو قطامني قصو برتنجا. يوغا خبا رب صداتن إسنين دبو قطامني يوغا سو برتن. إسنين دبو دفتني برتن. يوغا خبا رب صداتن جتشو. آية. ويكفر عنكم سيئاتكم. دليت إسن الله إسن الراس ترى. ويغفر لكم. إسني فرارما. والله ذو الفضل العظيم. ربين تلسا قد. الآيات. آيات والآيات آيات وان بابا خنا خيستي. كثيرة معلومة. هدو دابي كم تو رجا. وأما الحديث فالأول. أما حديثا قدرا. عن أبي هريرة رضي الله عنه. أبي هريرة راوديف من راجالة قال نجي. يا رسول الله. نجام يا أرجى ربي. أكرم الناس. إيه نجول نما. قال. جي. أتقاهم. أتقاهم خنم رب الرسودات. قالوا. جان. ليس عن هذا نسألك. صداقنا الراسن قافن جالمة صدا الراسن قافن. قال. جي. يوسف نبي الله. يوسف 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 إيري نبي الله نبي ربي غنته. إني نبي الله. علم نبي ربي غنته. إني خليل الله. علم جلال ربي غنته. قالوا. جان. ليس عن هذا نسألك. خنا الراسن قافن. قال. جي. فعن معادن العربي. صلي عرب الراهي أصلي عرب الرا نقافتنيري. تسألوني. نقافتنيري قالوا بلى إيه جاني. يا خيارهم تعالى ثاني تيتو. الجاهلية. قاف جاهلية خجالوتو. خيارهم في الإسلام. إسلامنا خيزت تعالى جي. إذا فقهوا جي. إذا فقهوا. يقوى أقامة دين برسي فمن نوم قافة جاهلية أمنتي جبيفتشون بيكمي. أما اللي دقا دبتشون بيكمي. حقنا ما في الرائع قوم بيكمي. نوم قافة جاهلية كذا علما قبوتو كفرما خيزت أبلو ناموس قباخة جانسنيتو. إسلامنا خيزت ناموس نساء تقفى رجي. نقص دي قديم برسي فمن نوم قافة درابة أم تروتيتو وقوى من الترو. أيه. متفق عليه. متفق عليه. فقهه جتشون. بدم القاف. قبر فقراته. على المشهور. لغة بكمرتي. وهو فيها كسرها. كسرت اللي فقهت النجرة. أي علموا. وقو بيخن جتشون. أحكام الشريعة. أحكام الشريعة. الثاني. الثاني لما فان. عن أبي سعيد الخدري رضي الله عنه. أبي سعيد الراودي فمن. النبي صلى الله عليه وسلم. رسول قال جي. إن الدنيا. إن الدنيا دنيان. حلوة حلوة مئوتودا. نادرة. قدرة مغريسة قراتيدا. نمئوتيجو. نبريتيجو. أكا مغريسة لفا بريد وانا بريد. وإن الله ربي مستغلبكم سنديسادا. فيها دنيا خيزتي سنديسا. فينظرني لالا. كيف تعلمون. أكا سندليدن سلالا. دنيا صدادا. واتقوا النساء. فتنة دلاتي صدادا. دلان جلچو صدادا. دنيا جلچو صدادا جي. وني درا نما جلسو دنيا. لما فات نما جلفتو دلادا. فإن أول فتنة بني إسرائيل. دري جلني ور بني إسرائيل كنت أرقمي. كانت في النساء. دلا خيزت درا أرقمي. درا جلني خرا دلاتي نيقلمي. دلا درا نما جلسي. إهي دلان سنين جلسين. إهي جارتين سنين جلسين. تجارتين تهين اللي سنين جلسين. حرام سندليسين. خط في الآخرة جبتنا يا توسنجي. وأني أبان ما خلني ويا رام قبدي من وانك يوم قامك يوم دسي خلني سنجي. آية كنا ما جلفت. قامك يوم سي خلني مرة كوكا بوانا ونبان ما خلني حلالي ميته كنا ما جلفت جلجا. أيه. الثالث. بس يا أخو متعالوا لي برني لقيني أركي. جتشوني دبدوس. أيه. من رايقة. وأني درنا ما جلس الدنيا. Eessaayin qoonqoo nyaadhaa kaa namni beela jiru bar waa tan biraa yaadatu. Eessaayin waa hatadhaa. Eessaayin waa butadhaa dura duniyaan nama jallisa. Yogguu garaa guuttatte booda hoore waan sun barbaadda. Lammata wanni nama jallisu dhalaadha niin fuudha jetta. Haaya waa lameen firraa eegaa waa lameen hin jallatinaa yaa ijoollee. Wanni lameen isin hin jallisin. Haya jaaka. Haya. الثالث Sadaffaan ابن مسعود رضي الله عنه ilma Masuud irraa hin si odeeysa. النبي صلى الله عليه وسلم Rasuuliin كان يقول kaja'u ta'e اللهم إني أسألك الهدى yaa Rabbi ansiin kadha qaceelloo والتقى sodaate والعفاف haraam irraa tiifamuu والغنى durummaa qalbii رواه مسلم. Muslimii qaba. الرابع Afraffaan عن أبي طريق علي بن حاتم الطيري رضي الله عنه قال qaala jee سمعت رسول الله صلى الله عليه وسلم ergaa Rabbii dhagahe يقول isaa jedhu من حلف على يمين namni shayii takka irra kakate ثم رأى eegasii kan arke أتقى الله atqaa lillaahi ta sodaa Rabbii irra qabdu minhaa tarraa kakaterra tarra sodaa Rabbiitti nama dhiyeessitu kan arke فليأت التقوى. فليأتي haa dalagu attaqwaa sodaa Rabbii sun haa dalaguu jedha. رواه مسلم. Muslimii qaba. الخامس Shanaffaan عن أبي أمامة السدي بن عبد العجلان الباهلي رضي الله عنه قال jee سمعت رسول الله صلى الله عليه وسلم كلام الرسول dhagahe يخطب isaa gorsu في حجة الوداع hajjii dhaammannaa keessatti jee اتقوا الله Rabbi sodaadha وصلوا خمسكم shanan salaataa jabeeysa وصوموا شهركم baatii ramadaan soomana وأدوا zakaata amwaalikum أموالكم zakaa horii keeysanii kannadha وأطيعوا أمرائكم daanyoota keeysan qaalii godha وادخلوا جنة ربكم. jannata rabbiin seentanii ja. رواه الترمذي Tirmidii qaba. في آخر كتاب الصلاة. Aakhira kitaabu salaatii keeysatti odeeyse. حديث حسن. Hadiisni sahihaa bareedaadha achitti ja. Aboo ati kana ari'aa irra dhufte maaliif gizee tana dhufte gizee qara'atiin walakkaawitee achi gara galte karaa amanni dhumuu deemu keessa maaf dhufte? Eeyse biitti guduraa isa qaroo jirte duuba ammaa dur achumaa dhufte amma mataa kana firraan tolchitu duuba huccuu tana firraan dhiituu duuba kanumatti kaan deeme alaamaa darasaa godhadhu haara'ummaa sirraa beekama. Haya haya. بسم الله الرحمن الرحيم. Tole. كتاب الصلاة. Kitaabu salaatii kitaaba kana salaatatti dubbatanii salaata dubbachuu deemna. Assalaatu lughatan adducaa'u وشرعا إت أقوال وأفعال مفتتحة بالتكبير ومختتمة بالتسليم. جتشا دلقا تكبير تاني قلمتي سلامتان تمتوني صلاة جنة. أي بريدان تاني أي سداد أول رادا أول راوند كان بريدة أي أول راند قالوتي أول رادا قالوتي ما أول رادا قال ها Daga warraan warraa qallooti. Jaarsoo daga dagaa qalloo dagaa qalloo alaa qalloo oborraa qalloo ilmaan qallooti baritu. Haaya jabaadha. باب كيف فرضت الصلاة. باب كيف فرضت الصلاة في الإسراء. باب كيف فرضت الصلاة صلاة نكت واجب قدمت باب في الإسراء halkan nabiin deemame sun jechu. عن أنس بن مالك رضي الله عنه قال ammas feetuma qabu malee keenya qabu bar nuskaadha. Haya ammadoo warra qaraatii dhufteetiisi eega dubbiin gargar galuu kaate boodarra dhuftee hunoo jaa. كان أبو ذر رضي الله عنه Amata guutuu ajjeeftanii boodarratti hin deddeemina. Amata guutuu walitti dhaabaa qaraa. Maal jette? كان أبو ذر رضي الله عنه أبو ذر إن تهرب بالرجالة يحدث يحدث قوديسته أن رسول الله صلى الله عليه وسلم رسولين قال جه عرج. فرج. فرج نبنمي. عن سقف بيتي. عن سقف بيتي قم بسامنا خيار نبنمي. وأنا بمكة. أنا مكة جرو. فنزل جبريل. جبريل قبوي قم بسامنا ثم قبوي. ففرج صدري. قمتي نبكيس. ثم غسله بماء زمزم. قمتي قلبي تجاز باسه دك بشان زمزمين دك. ثم جاء بتست من ذهب. آساس گیا تكون دفه. ممتلئ. ممتلئ قوتا ما خنته. حكمة وإيمانا. حكمة في إيمان خقوتا من فده. فأفرغه في صدري. قمتي خيسا ندنگلانس. ثم أطبقه. ثم أطبقه وللناجو قال. ثم أخذ بيدي. أركخي نقابي. فعرج بي إلى السماء الدنيا. قسمة دلقا ربي تمري. أبراسيون ربي قسمة سيقول أو قسمة دنت. Operaasiyoon namaa immoo amma si godhateeti guyyaa meeqaan tam ciiftana kan hin kaane. Operaasiyoon rabbi gusuu dinila. Ajaa'iba. آية. فعرج بي إلى السماء الدنيا. غرا سمي دنيا نان كوري غري رواية كجتو بينانا في الحتيم أنما حتيم كيس جريت حتيم جتشون بكا كعبة أما كعبة راچي بيسا أما كعبة راچي بيخا قريشين بيفتسنكا أنا حتيم سن كيس جريت. وفي رواية الرواية كما ذكرت بينانا في بيت أم هاني جت أنما من أم هاني كيس جريت رفيق قنبسا بنينا قبويت رواية نمو أنما من خي كيس جرو قنبسا بنينا قسينيت. وفي رواية بينانا في شعب أبي طالب جت غير رواية أنما غارا أبو طالب كيس جرو ملك جبريل نرفي جت. آية ولن دبدو ولدبتها. فنقول جمعا بين الأحاديث إدو حديثني جمعي قولوا فكأنه مني إني كيس جرو من أم هانيتي مني أم هاني مو غارا أبو طالب كيس جرا أنا غارا أبو طالب كيس جرا تيتوس مناچ كيس جرنا. آية من خي كيس ناجرو ندفيچونيس من كيس جرن توكو من خي نما جانيني بجيمله مني من أم هانيتي زاوياتي جتو تيتي مني من نماتي سلاي akkuma akkas jechuuti mana kiyya jechuun keeysuma jiraaf idaafaaf godhe malee manni mana ummu haaniiti. Anaa mana ummi haanii keessa jiru na dhufeen ammoo isuma dhugaati haqiiqatti kasi. Haya gaara Abu Taalib keessaan jira mana suni gaara Abu Taalib keessa jira. Haya anaa hatiim jiru na dhufeen ammoo achi na fuudhee hatiim na geesse achi naan kute jechuudha. Hayyee kadi jemmii godha. طوله. فلما جئت إلى السماء الدنيا. فلما جئت وكان دفع بودهني في سني مكان جميتنا هني في سني فيما أقول لك كمان نجي أنا جاي سني موتا مع الجد. فلما جئت إلى السماء الدنيا. إلى السماء الدنيا وكان دفع. قال جبريل. جبريل نانجي. خازن السماء. قال جبريل نجي لخازن السماء زبنيا سميتين نجي. افتح. افتح بني جيني. قال من هذا؟ لا جو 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 بني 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 جين. من هذا ينبوتي؟ قال هذا جبريل. أنا جبريل جين. قال جين. هل معك أحد؟ سوجنا من نجرا. قال نعم. إيه نجرا. معي محمد صلى الله عليه وسلم. محمدين ديمة. فقال نجي. أرسل إليه. فقيل نجامي أرسل إليه فدي سنجاني. قال نعم. إيه فدي نانجان. فلما فتح كن الرابني. علونا السماء الدنيا. سمي دنيا الباني. فإذا رجل قاعد على يمينه. قربان تكون على يميني مركزا رتي. أسودة. على يميني مركزا نجر أسودة ذات الدجر. وعلى يساره أسودة. خرابتات ذات الدجر. إذا نذر. يقاني فلالي. قبل يمينه. خرا مرقانا يقالالي. ضحك. ضحكني خوفلا نسسيغا. وإذا نذر قبل شماله. يا بتاع قلالي. فقال. وكاني بويا فقال جي. مرحبا بالنبي الصالح. قربان صندوق نانجي مرحبا بالنبي الصالح والابن الصالح نانجي بلنات قربان نبي غاري المخي غاري ته بلنات ته بغدفت نانجي. قلت بغا سينجي بغا غمدي بغا تنسيجي. قلت نينجي. قلت لجبريل من هذا؟ جبريل نينجي من هذا أين يخني؟ قال هذا آدم. هنا باقي آدمي. وهذه الأسودة عن يمينه وشماله. زاني هدوم مرقابة تساجر تسن. نسم بنيه. روحي المانسانتي. أهل اليمن منهم. وثاني الراور خرام مرقزاجر سن. أهل الجنة. أهل الجنة ور جنتات. والأسودة التي عن شماله. زاني مو خراب تاجر تسن. أهل النار. والريبتاتي برجي. إذا نزل عن يمينه ضحك. خرام مرقاب ور jannataa achi millate daykani kokkofla. وإذا نظر قبل شماله Karaa بكى bitaa warra ibiddaa kana hoggoos millate bakaani booya ilmaan kiyya ibidda dhuman jee booya. حتى عرج بي إلى السماء الثانية. Amma gara samii lammaffaanuun korunnaan deeme. فقال لخازنها Zabanyaa samiitiin ni jee. افتح. Iftaa bani jeeni. فقال له لخازنها Zabanyaa siitiin jee. مثل ما قال الأول. Akkuma kaduraa jee jee. ففتح. Ni bane. قال أنس. Anas jee. فذكر فذكر ni dubbate. أنه وجد في السماوات Annahu teenya isaa wajada ka harka ta'uu. في السماوات Samaawwan keessanniin harka ejju dubbate. Aadam faa. وإدريس Faa. وموسى وعيسى وإبراهيم صلوات الله عليهم. Nageenyi irratti haa jiraatu jara kanaan harkee dubbate. ولم يثبت كيف منازلهم. ولم يثبت في هذه الرواية رواية كذا وان سبتشيفني كيف منازلهم أكا قبسم تساني تاتي أستي وان سبتشيفني رواية براخي سمالي رواية كنا سيلوفتو تجولي دفتو سان كذا سي سبتشيسو تا نجتي موتاغا. ولم يثبت في هذه الرواية من وان سبتشيفني قبسم ثاني بوتا ثاني بكي سان جرن أبلو سميتنا أبلو سميسونين سبتشيفني غير أنه أمو ندبت مالي أنه وجد آدم في السماء الدنيا. آدم سمي دنيا خجت نركيرة دبت. وإبراهيم في السماء السادسة. إبراهيم اللي تجافات نركيرة دبت مالي. قال أنس. أنس أنجي. فلما مر جبريل. جبريل نقاد دبر. النبي صلى الله عليه وسلم. نبي ربي ترى أقود دبر. إدريس. بالنبي نبي إدريس بير أقود دبر نبي لا. قال مرحبا بالنبي صالح. والأخ الصالح. والأخ الصالح. نبي غاري ببليس غاري بلنا تيج. فقلت من هذا؟ أينون جيني. قال هذا إدريس. إدريس. ثم مررت بموسى. موسى راندف. فقال مرحبا بالنبي صالح. نبي غاري بلنا تيج. والأخ الصالح. ببليس غاري بلنا تيج. من هذا؟ أينون. قال هذا موسى. موسى. ثم مررت بعيسى. عيسى راندف. فقال مرحبا بأخي صالح والنبي صالح. قبلي نبي غارب بلناتي بقت تنسقي غانانجي. قلت من هذا؟ قال هذا عيسى. عيسى. ثم مررت بإبراهيم. إبراهيم الراندفي. فقال مرحبا بالنبي صالح. نبي غارب بلناتي. والابن الصالح. المغارب بلناتي. قلت من هذا؟ قال هذا إبراهيم صلى الله عليه وسلم. النبي إبراهيم. قال وكان ابن عباس. ابن عباس. وأبا حبة الأنصاري. أبو عبد الأنصاري رضي الله عنهم. الرجالة يقولان خجانتان. قال النبي صلى الله عليه وسلم رسول النجيجان. ثم عرج بي. ثم عرج بي نانكرمي. حتى ظهرت. حتى ظهرت لي حتى ظهرت جيغا. حتى ظهرت لمستوى. أمام ملدت المستوى مكان والقطعة كمان دقت. أسمع فيه. أسمع في غنين كيسا دقو. ريف الأقلام. كي كلمة سقلي كلمة غنين دقو. Kalau kalau hal mahfuz irra kata kata bukan kan ker jauh kanan lagi aja. Kada ada. Kada dari dulu kata pamelak ki kada laga nama ta olkor tuwa kata bamukira. Abalu subi salate fa. Abalu karau jira fa. Dalagu matanya tana ol ya ka kata pamelku. قال أنس بن مالك. أنس قال النبي صلى الله عليه وسلم. نبي نجي. ففرض الله عز وجل. ففرض الله ربي وجب سجباته قدته. على أمتي. أمة غيرني وجب 50 صلاة. صلاة شنتم وجب رجعت بذلك. شنتم سنين ديبي. حتى مررت على موسى. أما موسى ردفوني ديمي. فقال ما فرض الله لك على أمتك. أمة غيرت ربي ما سي وجب قلت نينجي. فرض 50 صلاة. صلاة شنتم واجب قدنجي. قال فارجع إلى ربك. ديبي كما ربي. فإن أمتك. أمن خيجي. لا تذيق ذلك. دلا سندن داني ديبي. فراجعت. نين ديبي. ووضع شطرها. فوضعنا الرابوس شطرها ويتاتين الرابوس شطرها چونكني نصفي سيجومت وهتاتين الرابوس يجوم أي شيء منها يجوم شيء سي شنتم سن الراويتاتين الرابوس يجوم وهي 5 وهتاتين سنشنما كما في بعض الروايات أكغري رواية هم تشن الرابوس يقول الدبي رب خده ربي شن الرابوس رواية تكمو خدن الرابوس يت رواية خدن جتو بتشن جتو هم تدرفما جنان ولكم للزائد جنين تنم زيادات تدرفما الدبي چسا يو خدن خدن اندبي تراميك خدن بكشني تراميك دبي. Kudhan kudhaniin taraa meeqa? Taraa shanii. Kudhan kudhaniin taraa shan taati. Haya, shan shanii yogguu shan shanitti gargar baafne hoo taraa meeqa taati? Sagal taate. Irra heddummaattiimi. Wal-hukmu lizaa'id deddeebi'uun sun riwaayaa deddeebi'uu ziyaadaa gooteetu durfama jenna. Riwaayaa deddeebi'uu tirfeessiteetu irra ziyaadala. Tanaafuu tan shan shanii sunit durfama. Wal-hukmu lizaa'idi وهي الخمس ta shan shaniin ol deebi'etu sun irra ziyaadaa qaba, deebi'utu ziyaadaadha. Aya, shan narraa buuse, shaniis narraa buuse, shaniis narraa buuse, shaniis narraa buuse. Deddeebii tana keessa kaa shan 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 shanumaan duuba. Hayya. فرجعت إلى موسى. Gara Muusaa deebi'e. قلت Nin jee. قطع شطرها. Wayi taatee narraa buuseen jeeni. فقال راجع ربك. Rabbi deebi deemi. فإن أمتك Ummanni keenya لا تضيق ذلك. Dila nan dandeessu, deem deebi. فرجعت. Nin deebi'e. فوضع شطرها. Wayi taatee narraa buuse. فرجعت إليه. Gama isaa nin deebi'e. فقال jee. ارجع إلى ربك. Deebi moo gama Rabbi. فإن أمتك Ummanni kee لا تضيق ذلك. Dila nan dandeessu, deem deebisi. فراجعته. فراجعته nin deebi'e. فقال فراجعته gama Rabbii nin deebi'e. فقال naan jee. هي خمس. هي خمس, shan, salaanni shan si haa taatu. وهي 50. Sawaabaan ammoo 50 si haa taatu naan jee. لا Rabbi. يبدل القول لدي. ما يبدل القول لدي, jechi na biraa ta'e hin jijjiiramu. Ulii sitti ni dha'u jeen. ما يبدل القول لدي, jechi na biraa ta'e hin jijjiiramu, takkaa'u sirraan hir'isuu ni ta'a. ما يبدل القول لدي, jechi na biraa jaame uliin jijjiiramu yey. فرجعت Sitti إلى dha'uunis sirraa hir'isuunis. Tole. فرجعت إلى موسى. Ammoo eegas itti deemine. Eegas kaa rakaa lama lamatti dee, gaafas rakaa lama lamaan gabbuuseemi. Oguu jiraa bee booda rakaa lama lamatti deee afur afur hin goone itti deee kaafuna. Inni da'uu jeemaaf itti daa'u siin jaanka. ما يبدل القول لدي sunuu من جهة النقص لا من جهة الزيادة jani. ما يبدل القول لدي jecha kiyya waliin jijjiiramu sirraan hir'isu jechuudha. Inni hir'isuudha malee inni da'uudhaaf miti. من جهة النقص لا من جهة الزيادة jani ما يبدل القول لدي sunuu. Jechi na biraa ta'e waliin jijjiiramu. Takkaa'u salaata haaree sitti ni da'uu ni ta'a. Kun lamatti da'uu lamaan lamuma keessatti tiite haaree qofu gisee biraatiin sitti ni da'uu ni ta'a. Jechi kiyya hin jijjiiramu من جهة النقص لا من جهة الزيادة, irrinaani baana malee ziyaadaan hin baanu, ziyaadaan hiidheef kay. Rakaa lama lama zuuri irratti lama hidhe, asri irratti lama hidhe, ishaa irratti lama hidhe. Tole. فرجعت إلى موسى. Akkasittiin gara Muusaa gad deebi'e. فقال Ni jee. راجع ربك. Deem deebii Rabbitti, subii asirraa buusu, subii illee taatu. فقلت Silaa subii nurraa buusa waan deebiin jee jedhamtitti. Deem deebii gama Rabbi wayi taatee asirraa buusun baase, shananuma kana waa asirraa hir'isu. Eh? Inni daamne isin. Maghribnis akkasuma. Isaan lameen guyyaa isaan guyyuma duraatu akkasuma. Tole. فقلت Nin jee. استحييت من ربي. Deem Rabbi deebi'ennaan استحييت qaanfadhe Rabbi kiyyaa dhiisi jee. ثم انطلق بي. Naan deeme. حتى انتهى بي. Amma naan gahutti. إلى سدرة المنتهى. إلى سدرة المنتهى jee, gara qurquraa wasanaa amma naan gahutti naan deeme. Gama وغشي qurquraa wasanaa jechuudha. وغشيها, qurquraa wasanaa wanni jedhaniif malaayikaan jalaa ol deemtu chi dhaabbatti. Ta gubbaa gabbuutu chitti irraa fuuti. Dalagaa chi walii kan adda deebi'a. Qurquraan qurquraa wasanaati. Haaya. وغشيها ألوان. وغشيها isiin hagooge qurquraa kana. ألوان. Bifa hodduutu hagooge. لا أدري ما هي. لا أدري hin beeku immoo jee, ما هي, bifa sun waan akka taateen ma himuun beeku jee Nabiin صلى الله عليه وسلم, bareedina. Ni bareedeetti qurquraa sun irra waan guutee jiru. Hin dubbatin, فراش من ذهب jette riwaayaan Tirmidii. Billaachuma ziqayaa kanarra guute, malaayikaa suuraa billaachaatiin irra guute, irra guuramtee jira. Bareedinni si ajaa'iba. Dahabarra bareeda. ثم أدخلت الجنة. Misaala si himuun beeku jee bareedina. ثم أدخلت الجنة دوب جنة نقامي. فإذا فيها. فإذا فيها أبقى جنة خيس نجرا. قبائل اللؤلؤ. قبائل اللؤلؤ جوجولي فايات جرا. وإذا ترابها المسك. بينسي كمسك أرقويتي. عن عائشة أم المؤمنين رضي الله عنها قالت. جت عائشة. فرض الله الصلاة. فرض الله ربي وجبس صلاة خنني وجبس. حين فرضها. حين فرضها يبقى وجبسني وجبس. ركعتين ركعتين. ركع لملماني وجبس. في الحضر والسفر. إملت في بيجي التسجي. وأقرت صلاة السفر. صلاة مسافرة سبت لمان مرت أبت. وزيد في السفر في صلاة الحضر. خبيا موتي دامج خلما أفرته. صلاة لما لما تدامي أفرته. عن عمر بن أبي سلمة. عمر بن أبي سلمة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم رسول صلى في ثوب واحد. وجودك غير صلاة. قد خالف بين طرفيه. طرف سلمة ولد برسيجا قد أمر ورتين صلاة نتا. أما ترى قد أمر يعني نتشو كنا ولد برسني المدو بكون فتشوس. أيها. عن أم هانئ بنت أبي طالب رضي الله عنها قالت. أم هانئ أبليت علي بن أبي طالب ربي نسير رجالته قالت جته. حديث صلاة النبي صلى الله عليه وسلم. حديث صلاة النبي دبته. يوم الفتح. إجابة مكة. تقدم. وفي هذه الرواية. رواية نتي. قالت. جته. فصلى 8 ركعات. فصلى نسجد 8 ركعات ركعة سدي صلاة. ملتحفا. صلاة الضحى دامي. ركعة سدي صلاة ملتحفا ممرة علته. في ثوب واحد. وجودك خيزة ممرته وجو ممرته چون قطامر دربته. فلما انصرف. تكرما يقول دربته جدو بتوليده. ملتحف جاني. فلما انصرف وقام غرغله. قلت يا رسول الله. نينجا يا إرجع ربي. زعم ابن أمي. ابن أمي علم أيوتي يا الممان أيوتي يا خجرات كوجرا لننجا. أنه قاتل الرجل. علي بانتي به. علي خيني نجاته. أنه قاتل نجيس جا رجلا قرباتك. قد أجرته. خنينا ني ولسي ولا جين تكوني نجيس مليجا. غلام بن هبيرة. أبو الأرمى هبيرة خنجانين. فقال رسول الله صلى الله عليه وسلم نبي نجي دوبا. قد أجرنا من أجرت يا أم قد أجرنا من أجرت يا أم هاني. نماتي والتين لنا واللي أجيسنك بوليجيني في الرادم يا أم هاني. إنك أبو جينا لجتكم نماتي زي والتين نزيد أول مقام. أيها. قالت أم هانئ. قالت أم هانئ. وذاك ضحى. وذاك جزين صندوق وقت واريت. وذاك ضحى جزين صن جزين واريت جزين صن جزين واريت صلاة الضحى صلاة ركعة 6. طال إيه؟ وذلك ضحى جزين صن جزين واريت تكاو صلاة ركعة 6 صلاة صن صلاة واريت. عن أبي هريرة رضي الله عنه أن سائلا سأل رسول الله صلى الله عليه وسلم رسول ربي عن الصلاة. صلاة الرقابة في ثوب واحد. وجودك غدا صلاة نكمل. فقال رسول الله صلى الله عليه وسلم نبي جه أولكلكم ثوبان. أولكلكم ثوبان. سكلك كذا نقول لما نما كباجي يوتا كنتان لما نما كبدني ريجي. أيهو. وعنه رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم نبي لا يصلي أحدكم تكون كذا سجدين في الثوب الواحد وجودك خيرة صلاة ليس على عاتقيه شيء. خني مرمسا رواتا كنجر مرمسا خم بنا مرمسا بنا ديسين صلاة جج ونا يل التنزيه ناين تنزيه ملء تاريم أمت حديث ما ولي كلكم صوبان يوسن صارف نسا وتكغد تنتان لما لما نقبض نيري أنا مجيسة بقوم بنا تاتو صلاة نمتها آه أمو فتشت الرجال خذوا زينتكم مانجي خذوا زينتكم من سنومو قام أوراس الترد أي شورة واجب أما واجب الرت نما كده سن أي شو نما كرسيس استيباب وعن رضي الله عنه قال جابون نتا جابون وسنو بابتيو خفور لارمسكي سو خاو مرت لارمت وندورا رويسنا سلام نمت أي وعنه رضي الله عنه قال وندور ما بجل بيت ونستر. وستر العورة. آية. أشهد أني سمعت رسول الله صلى الله عليه وسلم. أشهد رقام با إرقى ربي دقه رقام با. يقول إساجو. من صلى في ثوب واحد. نمني سكت يوچو تكخيزت. فليخالف بين طرفيه. فليخالف أول دبر سترى سيلمين كتامر يا غدتو جا. عن جابر رضي الله عنه قال. جابرون نجي. خرجت مع النبي صلى الله عليه وسلم رسول وجبه. في بعض أسفاره. كريم على ساخيزت. فجئت ليلة. الكن تكون في بعض أمري. أمري غري أمري تجاتي فين دفه. فوجدته يصلي. إساسا قدون أركي. وعلي ثوب واحد. وجمة كان الرجل. فاشتملت به. نمرت فرد. وصليت إلى جانبه. غرا وقاسا تنين سكتي. فلما انصرف. وقا غرا قال. قال. ما السر يا جابر. مال الكن ديمون كجا جابر خوف مال كن ديم تجي. فأخبرته بحاجتي. حاجة نباس جيتني ميف. فلما فرغت. يقول راود. قال. ما هذا الاستمال. مالي ممرچون كنو. الذي رأيت. خنين سير كمال كنا ممرچون مرمرتين افتخون دربتي. قلت كان ثوب. وچو تيبر. قال. دجي كن جچو. كان ثوب دجي كن وچو ركوتا تنافينا كنا ممرتين فه. قال جي نبين. فإن كان واسعا. جو چنبلو تاتي. فالتحف به. فالتحف به كتامر ريغورا دوالته برسكن بقوم چخور تيرك. وإن كان ضيقا. يو چنت کو تاتي هو. فالتزر به. مرت مغورا دو خاجل باندو ريدو ستران تا سلان نيجي. عن سهل رضي الله عنه. إني وكم دربته دف. إني كلمة دربته دف. كلمة كبار اندر بته. أما تو کو سمي الله جن جن كن جن. وچن نمر راوسا كم تکتا. سنيب دور. تاga tamurre as duba iratan sun ammoo sami Allah ittu sarkaa seebi asiin malee cufamee jira sirraan banamu keessaa bahee jira taarka jala dho'isanii gubbaarraan uffatan san sami Allah irratti rakkoo qabdi tanaaf dhorke mammarachuu duuduu jedhani aaya taarki keessaan bahee أكذب دورك. آية. وعن سهل رضي الله عنه قال. جي سهل. كان رجال. ديروان نتان. يصلون مع النبي صلى الله عليه وسلم. رسول وجه غزقة أنتان. عاكدي أزرهم. مرتوساني رتوالتاني. على أعناقهم. مرمساني رت. كهيئة الصبيان. أكجول تجا. ويقال للنساء. لا نجامة. لا ترفعن رؤوسكن. متى خيزن لنقبتنا. حتى يستوي الرجال وأمريت والقطات قاعدا جلوسا تيسمت. عن المغيرة بن شعبة رضي الله عنه قال أكد ساوچون ركورا دو وچوغيان كبني يرى ونم تلم بين أمريت تيسمت والقطات تيسن دفتني متى ولم فورنا أقول إرتي الله أكبر جت سمبود والقطات قردون تويل نجي تو چوان نلال غابس مسجد اللي غرغري مر چوان نلال غابس دلّي أنيس جوجول أنيس girdoo tanaanis dhiirti kanuma salaatti dhalaanis boodatti kanuma salaatti. Hayyee sunnaan akkasii. Asiyyoo salaatan numa taasisaa masjiidii waliif banaa. Kadhiirti saffii duraa qabattee dhalaan booda qabattee gaafa huccuun hin jirre kadhiirtee kana akkana itti huccuun irraa akkana jala kanaan ol saaqamtu dhalaan daftee mataa waliin qabu nama jee. Allahu akbar eeguu attiyyaa taaftaa deema dhalaa waa tokko booda antee soota Allah akbar. Hayyee. عن المغيرة بن شعبة رضي الله عنه قال كنت مع النبي صلى الله عليه وسلم رسول وجينت في سفر فقال يا مغيرة خذ الإداوة فأخذتها فانطلق رسول الله صلى الله عليه وسلم نبي ربي نديم حتى توارى عني فقضى حاجته حتى توارى عني في سواد الليل دكنا كان غير فقضى حاجته وجاز فتته وعليه جبة شامية قمرتامية شامية طلبم تذكر رجلا فذهب نديم ليخرج يده أكار كذاب أسوب ديم من كمها خاركوسي غيزا كان أركب أسوب ديم أكنول كبديد أكنول كبديد كتشو ديم فطاقت ركت غال ديم وديد فأخرج يده هركزا كان وباس أكن في الرجال أمباس من أسفلها جلسي في الرجال أمباس فصببت عليه الرتين بوسه فتوضأ وضوءه للصلاة وضوء زاخ كصلاة وضوءته ومسح على خفيه خفي زالمان الرنياك ثم صلى صلاة سبحان الله أكذفن.